ونمدحان أمتيو يبل ጸጋ أملاخ تقليص إيمون كل سب أنت أمتيو مدحان أمتيو እግዚአብሔር ይባረክ ስለተስተገልጸ ጸጋ ስለተስተወሃብናዮ መድሓን ስለቲ ብኾምኡ ዝተወሃብናዮ ናይ እግዚአብሔር ምሕረት ሃሌሉያ እስኪ በአንደበትና ምላሽ ፍቅርና ክንመልሲና አምላኽ መስገን ስለይ ክትብል ዝተገለጸ ጸጋ ስለና ክብል ዝተገለጸ ጸጋ ንሕና መታን ክንድሕን ሃሌሉያ ወይታ ተመስገን ሃሌሉያ በጸጋ ይኹም ዝደሓንኩም ይብል ቃል እግዚአብሔር አምላኽ መስገን ጎይታ ስለዘድሓነና ስምና መዝገብ ህይወት ስለዝጻሓፎ ቅዱሳን ጌሩ እግዚአብሔር ስለ ዝጸውዓና አምላኽ መስገን ውሉድ ክንኮነ እግዚአብሔር ቀደም ስለዝመረጸና ቀደም ስለዝመደበና ስለዘኽበረና ስለዘጽደቀና እግዚአብሔር ሃሌሉያ ክብሪ ንሽሙ ይኹን ኩላትና መንፈስ ጸሎት ኮይናና አምላኽ ክብሪ ክንቦይና ተመስገን ስለመድሓነይ ክንብሎይና ተመስገን ስለመድሓነይ ተመስገን እግዚአብሔር ሃሌሉያ ተመስገን አፍትስኻ ዘለኻዮ አው ኩሉ እግዚአብሔር ስለዝረዳእካኒ ተመስገን ሃሌሉያ መንፈስ ቅዱስ ተመስገን ተመስገን ሃሌሉያ ተመስገን ተመስገን አባባ ሃሌሉያ ተመስገን ተመስገን ሃሌሉያ ተመስገን ነመስግነካሎና ሃሌሉያ አቦ ብርግጽ ንስኻ ሃሌሉያ ኃይል ስለዝኾንካና አምላኼ ረድኤት ስለዝኾንካና እምባን ጸግዕን ስለዝኾንካና ሃሌሉያ ተመስገን ተመስገን ሃሌሉያ ወይታ ተባረክ ሃሌሉያ ነመስግነካለና ጸጋ አምላኽ ተገሊጽ እዩ ኩሉ ሰቡን መድሓን አምጽዩ ከም ተጻሕፈ ሃሌሉያ ስለይ ክብል ዝተገለጸ ስለይ ክብል ሃሌሉያ ክብረቱ ገዲፉ ዝወረደ ሃሌሉያ ብሰራ አበሳይ በሰራ ኃጢአተይ ዝተገረፈ በሰሪ ናተይ ገበን ሃሌሉያ ዝተሰቀለ ሃሌሉያ ሃሌሉያ እንደገና ድማ አብሳልስቲ ዝተሰአ ሃሌሉያ بخبري دما كوسدني زملس هاليلويا نزلنا حسب ناسك እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ጎይታ ክብሪ ክንወይና ስለይ ኳይዙ ሁሉ ክንብለይና ሃሌሉያ ተመስገን ተመስገን ሃሌሉያ ተመስገን ሊቀ ካህኔ ኢየሱስ ሊቀ ካህኔ ኢየሱስ ጠበቃዬ ኢየሱስ አለልኝ በሰማይ ለነፍሴ ሊቀ ካህኔ ኢየሱስ ሊቀ ካህኔ ኢየሱስ ጠበቃዬ ኢየሱስ አለልኝ በሰማይ ለነፍሴ ሃሌሉያ ሊቀ ካህን ሃሌሉያ አድሕኑና ጥራይ ስቕ ዘይበለ ሃሌሉያ ሃሌሉያ ሊቀ ካህን ሃሌሉያ ጠበቃና ዝኾነ ክርስቶስ ሃሌሉያ ብጀካ በኃጢአት በሁሉ ከምዝ ከማና በሁሉ ዝተፈተነ በጥሜት በጸበባ በምስአን በድኻም በሁሉ ዝተፈተነ كل ነገርና ዝርድኦ ሃሌሉያ አብ ሰማያት ሃሌሉያ በሰማያት ዝሓለፈ ዓቢልቀ ካህን ይብሎ ቃል እግዚአብሔር ሃሌሉያ ተመስገን ጠበቃይ ሃሌሉያ ዘተአማመን ጠበቃ ሃሌሉያ ዘቅስን ጠበቃ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ሊቀ ካህን ኢየሱስ ሊቀ ካህን ኢየሱስ ጠበቃዬ ኢየሱስ አለልኝ በሰማይ ለነፍሴ ሃሌሉያ አሎና ጠበቃ ሃሌሉያ ሃሌሉያ ምስንደክም ድኻምና ዝርድኦ
مسن ودق هاليلويا مودقنا هاليلويا ጸጋ አምላኽ ተገሊጹ መድሓን ኩሉ ሰብ ሃሌሉያ አምጽኡ መድሓን ኩሉ ሰብ ገይሩ ሃሌሉያ ቀደም በአበሳኹም በበደልኩም ሙታን ዝነበርኩም ይብል ቃል እግዚአብሔር ሕጅግና በክርስቶስ ሃሌሉያ ሕጅግና በክርስቶስ ሊቀ ካህኒ ኢየሱስ ሊቀ ካህኒ ኢየሱስ ጠበቃይ ኢየሱስ አለልኝ በሰማይ ለነፍሴ ሃሌሉያ ሃሌሉያ ብድኻመይ ዝርዳ ሃሌሉያ ተመስገን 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 ኣብ ቅድሜኻ ደው ክንብል እግዚአብሔር ስምካ ክንጽውዕ ሃሌሉያ ጎይታ ስለዝረዳእካና ተመስገን ሃሌሉያ ጎይታ ስለዝሓገዝካና ተመስገን بتبعت نافت زفان ጸጋህን ቀርብ ስለዝደገፍካና ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ነመስግነካለና አነ ነሕዋተይን እግዚአብሔር ነመስግነካለና ንባርከካለና እግዚአብሔር ሃሌሉያ አምላኽና ስለዝኾንካ ሃሌሉያ ረዳኢ ስለዝኾንካና ተመስገን ብርግጽ ንስኻ ካብ መዓልቲ ንመዓልቲ እግዚአብሔር ካብ ዘመን ንዘመን ሃሌሉያ ካብ ሰዓት ንሰዓት እናሐለኻ ወአምላኽ ሃሌሉያ እናሻዕ እናመሓርካ እናሻዕ ኃይልና ሃብካ እግዚአብሔር ደው ስለዘበልካና ክብሪ ንዓኻ ይኹን ጎይታ ደው ስለዘበልካና ክብሪ ንዓኻ ይኹን ሓደ ኸይምካሕ ካብ ግብሪ ወይ ካብ ክእለት ኣይኮነ ንብል ቃልካ እግዚአብሔር ብርግጽ እዚ ንእመናለና እግዚአብሔር ካብ መንፈሰይ ይድኣ ድበልካ መንፈስካ ስለዝደገፈና ጎይታ ጸጋኻ ስለዝሓገዘና ሃሌሉያ والحنت زبلص ነገር ይብልና ምሕረትካ ግን አሎ ሃሌሉያ ምሕረትካ ግን ሃሌሉያ ጥራሽ ሃሌሉያ ጥራሽ ተይጠፋና ምሕረት እግዚአብሔር ሃሌሉያ ጥራሽ እግዚአብሔር ሃሌሉያ ከምቶም ዝጠፍኡ ዘይ ምጥፋና ምሕረትካ እግዚአብሔር ዝንእመናለና ስለዚ ምሕረት ዝግን ክብርን ህበካሎና ስለዚ ጸጋ ዝግን ክብርን ህበካሎና ሃሌሉያ ሊቀ ካህኒ ኢየሱስ ሊቀ ካህኒ ኢየሱስ ጠበቃይ ኢየሱስ አለልኝ በሰማይ ለነፍሴ ሃሌሉያ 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 نافت عريتي منقدي نافت عريتي قدنا زأتو هاليلويا هاليلويا كبرين شمكا يخون እግዚአብሔር كبرين شمكا يخون هاليلويا نمسجنك كلنا هاليلويا كبرين هبك كلنا እግዚአብሔር كبرين هبك كلنا እግዚአብሔር بزرف دزي كبرين هبك كلنا እግዚአብሔር بينኻ ختملخ بينኻ ختودس زغباك املاح ስለዝኾንካ ጎይታ ስለዝኾንካ አልፋን ኦሜጋን ስለዝኾንካ ገዛኢ ስለዝኾንካ አቦ ተመስገን ንብለካለና ሃሌሉያ ዝመስለካ ስለዘየለ ዝወዳደረካ ስለዘየለ ሃሌሉያ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ተመስገን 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 ጎይታ ተመስገን አቦ ሃሌሉያ ተመስገን ናትካ ክንከውን ስለዝመረጽካና ተመስገን ሃሌሉያ ከማኻ ዝበለ ስለዘየለ ሃሌሉያ ከማኻ ዝበለ ሓጋዝ ስለዘየለ ከማኻ ዝበለ ደጋፊ ስለዘየለ ሃሌሉያ ተመስገን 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 ጠበቃይ ተመስገን ካህነይ ሃሌሉያ ተመስገን ኢየሱስ ሃሌሉያ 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 ናመሰግንሃለን አባ ናመሰግንሃለን ኢየሱስ ሃሌሉያ ክብሪን ሽምካ ይሁን ሃሌሉያ ክብሪን ሽምካ ይሁን ክብሪን ሽምካ ይሁን ሃሌሉያ ኦ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ወደ አምላክ አሜን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ
اسكي بززلنا منفس كوينا حجد ما كنصلينا أملاخ مسكن سلا هزبنا سلتا زتولدنا الله سلا دق قوال هزبنا كنصلينا እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሕጁና በኻኑ ወከላለና خنبلينا تጽبيቱ ሃሌሉያ ታን እግዚአብሔር ትጽበ ነፍስሲ ሰናዩ ይብል አብቃል እግዚአብሔር አብ ኤርምያስ ቆም ድብል ቃል አለው ታን እግዚአብሔር ትጽበ ነፍሲ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ሰናዩ እሱ ነዓ እግዚአብሔር ሰናዩ ሃሌሉያ ንጎይታ ሕጁን ወከላለና ባኻ خنبلينا بزخون زبلا كله أبخان وكلالنا خنبلينا قويتا سلا إرترا أبخان وكلالنا قويتا سلا تامدري زيابهير سلا تا زيابهير أبقى زلو زيابهير كدوسان أبخان وكلالنا تسقى خطبهم أبخان وكلالنا زيابهير سلا توم أبقى زلو زيابهير أملاخي بوزح واقع زقلقلو خاز زلو زيابهير أبو بشم يسوع كريستوس أملاخي نذكره مالنا بسم يسوع كريستوس مقاوحي يذكروا خمس بلا بأولس جابير مقاوحهم نذكر لنا وأملاخ بجيتها بيسوع كريستوس تسقى بلعل تسقى خطبهم بشم يسوع نتسأل لنا سليت تسأليو خمس بلا جابير سليهم نتسأل لنا وأملاخ تسقى بلعل تسقى خطبهم بشم يسوع نتسأل لنا ببزح سببا ببزح تشنكي جابير إنه نسلا وانجيل بوزح مكرا واغاز خفلو زلو قدوسان እግዚአብሔር አቦ ኃይል كتبهم نتسأل لنا بزرف دي እግዚአብሔር أنا نحواتين እግዚአብሔር አቦ بشم يسوع ጸጋ كتبهم نتسألي አሎና تسمامعنا ጸጋ كتبهم نتسأل لنا أملاخي بشم يسوع كريستوس مكرهم زرسع ጸጋ እግዚአብሔር مكرهم زرسع እግዚአብሔር حدش مزمور كتبهم بيسوع نتسأل لنا እግዚአብሔር نوشطهم كتحدث نوشطهم كتبرتع بسم يسوع نتسأل لنا أملاخي سلتهم أمقو حزلون እግዚአብሔር نذكرهم علينا أملاخي كبزحي من واح جزي እግዚአብሔር أمناتهم كي تتأفق أملاخي لبهم كي حلل بيسوس نتسأل لنا أملاخي سلا سدرا بيتهم نتسأل لنا إنا شعنت خبرخا النار أيو جنة زمت خبري هرر كبلو እግዚአብሔር إنا شع نمعالتي እግዚአብሔር أملاخي كأمنوخا أملاخي بيسوس كريستوس يوسم كتردهم نتسأل لنا أملاخي بشم يسوع كريستوس كابزحي ጭንቀት كابزحي እግዚአብሔር መከራ እግዚአብሔር እምነቶም ከይትጠፍእ እምነቶም ከይድርብዩ بشم يسوع ንጽልየሎም አለና أملاخ بشم يسوع ንስኻ بጸጋኻ ክድግፎም ንጽልለና ትኽእልኻ እግዚአብሔር حيلي كتبهم بشم يسوع نتسأل لنا أملاخي نتسأل دمالنا بشم يسوع هاليلويا وأملاخ هاليلويا سلتهم እግዚአብሔር زيد حنو أفتا مدرنا دلو تشعتين بهرات እግዚአብሔር نسمكا زي فلتو እግዚአብሔር ببزح حتو سيطان بشم يسوع كافت امنت كرحقهم نلبهم زوقع بيسوع كريستوس نتسأل لنا لومي مدحان كخون نتسأل لنا أملاخي مدحان كخونا بمدرنا نتسأل لنا أملاخي بشم يسوع كريستوس اتملق نفسي كتهلو نتسأل لنا أملاخ حكي نسخا مخانكا نتزل أخكايو ودخا مأمان نزي أنا يزال عالم هيوتي خمز بالكايو أملاخي بشم يسوع نزي أكأمنو نيزل عالم هيوت كرخبو بيسوع نتسأل لنا أملاخي كل حساب سيطان مخر ديابلوس جن بشم يسوع نجون حلنا نلبهم بشم يسوع ذات راره نلبهم بشم يسوع كريستوس نتك على حق نخيك بلوز جارده مخلعتها زخونة كله السرار حانيت المات بسم يسوع كنتت نبلالنا بسم يسوع كنتت نبلالنا مدرنا جنب مدحان بشم يسوع تدبس نبلالنا بمملق نفسات እግዚአብሔር تدبس نبلالنا أملاخي كندتهم እግዚአብሔር سيطان زمنت ألنا كندتهم እግዚአብሔር أملاخي نتا مدري بواهي بنبعات
زتوقعو بمدحان جن هزبي يدبس نبلالنا لومي بشيم يسوس كريستوس بمدحان نفسات እግዚአብሔር مدري تدبس بمدحان ناتكا እግዚአብሔር أملاخي بتناتكا تصفى تدبس هاليلويا مدري بشيم يسوس كريستوس بمدحان تتصانانا نبلالنا أملاخي تاز حزنت عدى بشيم يسوس بمدحان جن تتصانانا بمدحان جن تدبس بيسوس أملاقي بشيم يسوس مدر قواهي مدر واي تازي كونه مدري مدحان تخون مدري بيسوس مدري بشيم يسوس كريستوس ياوسم أبو نتسأل لنا مدحان يخونا بهزبي مدحان يخونا بيتسبنا مدحان يخونا بعليتنا مدحان يخونا فتنشعتها بهرات أبو بشيم يسوس تخيليخا كما يكم تقبرو نسخات فلت إقام لاخي نحنا قن نتسألي ألونا وأملاخ دليو كترخبو إقوم سلازبالكانا مع تقوح حبلو خفة لكم يسلازبالكا أبو بشيم يسوس بزن قحكو حلنا مدحان هزبنا دلينا نقحكو حلنا أبو مملاق هزبنا دلينا نقحكو حلنا أبو محواي هزبنا دلينا نقحكو حلنا هاليلويا وكلك علخو وكلك علخو وكلك أبو وكلك علخو وكلك علخو وكلك إذا الماء تحلف كم زحالفة إلى تورارد عمينة كلتك عمينة نسمك أبو أيحفر كان تسوي عين اسمك أيحفر كان تسوي عين اسمك هاليلويا أبو حجون وكلالنا باخا سلازبنا باخا نوكلالنا እግዚአብሔር وكلك لخو وكلك لخو سلتاز تጨነቀት نفسي أبو سلتاز تጨነቀት نفسي نوكلالنا باخا سلمدرنا باخا نوكلالنا እግዚአብሔር أبو بشيم يسوس كريستوس ياوسم هاليلويا هاليلويا تخيليخا እግዚአብሔር تخيليخا እግዚአብሔር هاليلويا سلازي لبي بأخا يأمن سلازي لبي بأخا يوكل እግዚአብሔር هاليلويا تمسجن እግዚአብሔር ناي بزحات مدحان እግዚአብሔር سلازي سمعنا تمسجن أبو سلتجبر تمسجن أبو بشيم يسوس بزحات كم مأسرتي እግዚአብሔር كم منفساون سجاون مأسرتي سلاز فتحكا تمسجن أبو سلتفتحون بحجي تمسجن أبو سلاز جبركا تمسجن هاليلويا ጨንቀካ ስለዘየለ እስኻ አምላኽ ስለዝኾንካ ድለዩልካ ንዝደለዩ ስለዘይሕፈርካ ኳሕኩሒልካ ንዝኳሕኩሑ ስለዘይሕፈርካ አቦ ተመስገን ኳሕኩሕና ስለዝኸፈትካና ተመስገን ደሊና ስለዝሃብካና ተመስገን አቦ ለሚና ስለዝመለስካልና ተመስገን ሃሌሉያ አቦ ንጽልድማለና ሃሌሉያ ስለቶም ኩሎም እግዚአብሔር ዝሐመሙ እግዚአብሔር أبو بشيم يسوس كريستوس ياوس أبو هاليلويا مدحان متعاي كتكبر بيسوس نتسأل لنا سلتها بقانزا እግዚአብሔር أبعارات كوينا እግዚአብሔር منيو كابزي كدحنني تبل دلا نفسي እግዚአብሔር أبو نتسأل لنا وأملاخ بشيم يسوس فوسي كخون أملاخي نتسأل لنا فوسي كخون بيسوس سم نتسأل لنا زحمة زبالة كل እግዚአብሔር متعاي كونلو لو من نتسأل لنا فوسي كبيت እግዚአብሔር نأوجال لنا فوسي كبيت እግዚአብሔር نأوجال لنا أملاخي سلتهم زكار زي باللوم بتصح زي باللوم أرجاويان بتصح زي باللوم እግዚአብሔር حجازت أوار زي باللوم وأملاخ بيسوس نسخا نعيقا زمتخا مو أبو بشيم يسوس نتسأل لنا أبو بيسوس كريستوس ياوس مدحان كخون فوسي كخون نتسأل لنا
ሃሌሉያ አባባ ክብሪን ህበካሉና ፈውሲ ስለዝኾን ካልና በዝረፍድ ተመስገን አቦ ምጥዓይ ስለዝኾንካ ተመስገን አቦ ምድሓን ስለዝኾንካ በዝረፍድ ተመስገን ሃሌሉያ ጸጋ አምላኽ ተገሊጽዩ ንኹሉ ሰብ ድማ ምድሓና ምጽዩ በአኻ ስለዝድሓና እግዚአብሔር ነፍስና ስለዝድሓነት ሃሌሉያ ስምና መዝገብ ህይወት ስለዝጽሓፍካዮ بنجر كله سمكان خبرلنا أملاخي حج دمان نتصللنا بشيميسوس أبزبيت أنزبل كل عتان جزي أبيهر نخبر خايخون أبو بشيميسوس أبزوات يوم نزجل كله كلهم جزي أبيهر بتأجخ ترد بشيميسوس تصلله أملاخي بشيميسوس بزرقن بزيرقن زجل كله كلهم جزي أبيهر أملاخي ممليس كات أجخ تبوم نتصلي علنا أبو كلهم بخلص لزخون كلنا نمسكنا كلنا كم زيلكم تسألي ويلكنا عب كله خفو أدحنا نامبر فتنا يتأتونا خم تسألي وخم زبالكنا جابير كاب كله خفو بشيميسوس نعين نزقو بأين كتبال هنا نتسأل لنا كله نيتسأل ماتا سرارحا بشيميسوس ندن كل لنا تسألات صدقو كله بشيميسوس ندن كل لنا نابانا زور ورزبلا كله رسول منطق بشيميسوس يكاراسم نبلا لنا أملاخي نسخاقن نقص كبر خون كام أكلنا بزورنا كسر حاو خون كخد قلت بسميسوس نتسأل لنا لك أنا بشيميسوس نبارخو مالنا أملاخي بشيميسوس كريستوس ياوسم معلتنا بارخ زمن هوتنا سخا خبرلو بنقبرو زبلا كل جزي أبيهر كبر السخا وصدو بسميسوس آمين هاليلويا ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ያብየሪ መስገን ሃሌሉያ ስለዛ ሓዳሽ መዓልቲ ጎይታ ንባርከካ ኣለና ክብሪ ንዓኻ ይኹን ከምዚልና ደው ክምል ጎይታ ዛ መዓልቲ እዚኣ ሂብካና ኢኻ ሞ ተመስገን እግዚአብሔር ካብ ሓይልና ካብ ክእለትና ይኩነን ብመንፈስካ ብጸጋኻ ዳ ጎይታ ሃሌሉያ አጋርና ድማ ናብቲ ዕረፍቲ ዘለዎ ህይወት ዘለዎ በረከት ዘለዎ ቤትካ ስለዝመራሕካና ነመስግነካ ኣለና እግዚአብሔር በመንፈስና ማእኸልና በመንፈስካ ማእኸልና ስለዘለኻ ተመስገን ንስኻውን ሕጂ ከተገልግለና ስለዝኾንካ ተመስገን ሃሌሉያ ተመስገን እግዚአብሔር አቦ እግዚአብሔር አምላኽ ንዓና መዕቆብን ሓይልን እዩ ሃሌሉያ ብጸበባ ድማ ፍጡን ረድኤት ሃሌሉያ ብጸበባ ድማ ፍጡን ረድኤትና ሃሌሉያ እግዚአብሔር ኣለኻ አይተለወጥካን ንዘለዓለም ድማ ትነብር ሃሌሉያ ስለዚህ ተመስገን ቋንቋና ጎይታ ተመስገን ጥራይ ቋንቋና እግዚአብሔር ልዕልበል ጥራይ ቋንቋና አቦ ሃሌሉያ መስገን ኢካ ተመስገን የብለይን ቋንቋ ብዘይካ ተመስገን የብለይን ቋንቋ ብዘይካ ልዕልበል የብለይን ቋንቋ ብዘይካ ልዕልበል የብለይን ቋንቋ ሃሌሉያ ብዘይካ ተመስገን የብለይን ቋንቋ ብዘይካ ልዕልበል የብለይን ቋንቋ ቋንቋ ይለዊትካዮ ዘረባይ ቀይርካዮ ምሕረተይ ወሲድካ ምስጋና መሪካዮ አድራሻይ ቀይርካዮ ምስጋና ቀይርካዮ ምሕረተይ ወሲድካ ምስጋና መሪካዮ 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 ሕማም
ሕማምنا ወሲድካዮ መርገምና ወሲድካዮ ሕይወትና ለዊትካ ምስጋና መሊካዮ ቁጻርና ፈቲሕካዮ አርዑትና ሰቢርካዮ ሕይወትና ለዊትካ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ጽልማትና ገኒሕካዮ ብብርሃን መሊካዮ ሕይወትና ቀይርካ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ብዘይካ ተመስገን የብለይን ቋንቋ ብዘይካ ተመስገን የብለይን ቋንቋ ብዘይካ ልዕል በል የብለይን ቋንቋ ብዘይካ ልዕል በል የብለይን ቋንቋ ብዘይካ ተመስገን የብለይን ቋንቋ ብዘይካ ተመስገን የብለይን ቋንቋ ብዘይካ ልዕል በል የብለይን ቋንቋ ብዘይካ ልዕል በል የብለይን ቋንቋ ቋንቋይ ለዊትካዮ ዘረባይ ቀይርካዮ ምሕረተይ ወሲድካ ምስጋና መሊካዮ አድራሻይ ለዊትካዮ ሃሌሉያ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ምስጋና መሊካዮ ስለዚህ ምድሪ እንተተገልበጠት ዓይንና ወጽኒና አምላኽ ምሳናዩ አምላኽ አባናዩ አኽራን ተንቀጥቀጡ ምድሪ ማያቱ እንተሃመመ እንተዓፈረ አምላኽ ምሳና ኣሎ ሃሌሉያ ንዓና ምዕቆምን ሓይልን ብጸበባ ድማ ፍጡን ረድኤት ሃሌሉያ ስለዚህ ካብ ፍቕሪ ክርስቶስ ዝፈለየና የለን ሃሌሉያ ጥሜት ድዩ ጭንቀት ድዩ ስደት ድዩ ፍርህ ድዩ ዘሎ ኾነ ዝመጽእ ልዕል ዝበለ ትሕት ዝበለ ሓይልታት ካብታ ፍቕሪ ክርስቶስ ኣይፈለየናን እዩ ሃሌሉያ ኣይፈለየናን እዩ ሃሌሉያ በቲ ዘፍቀረና ኣጸቢቕና ንስዕር ካብ ሰዓርቲ ድማ ንበልጽ ሃሌሉያ ካብ ሰዓርቲ ድማ ንበልጽ ሃሌሉያ ኢየሱስ ክብሪ ንህበካ ክብሪ ንህበካ ኣለና ሃሌሉያ ዎ ሃሌሉያ ዘለዓለም ዝሃብካና ሕይወት ምስ ተረፉ ሃሌሉያ ሕይወት ምስ ተረፉ ንዓኻ ጥራይ የዘምል ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ የዘምል ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ የዘምልም ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ የዘምልም ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ
نملخ نغراتي قلبت نغراتي لواوت هاليلويا نعخاتراي يزمل أملاخ سماي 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 هاليلويا نعخاتراينا نملخ مدري بملعتا ناتكايا سماي ناتكايو مدري ناتكايو تحتي مدري ناتكايو كله فطرت ناتكايو سلازي نعخاتراينا نملخ زنبرك خلنا زمت كله عين بركخنينا زسجدنا عين سجدنينا هاليلويا نعخاتراينا نملخ نعخاتراي يزمل أملاخ سماي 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 نعود راينا نملخ هاليلويا نجي هيوت زل عالم زهابنا نباقعي هيوت زل عالم هبن نزل عالم دما كاب إيدي زمنت لن يلن يلوغالو هاليلويا سلازي تسأنعنا لنا هاليلويا سي يسوس كال أملاخينا ملخنينا قويتا نسخيخا أملاخنا هاليلويا نقدسي قوانا أملاخ أي أتون حلفني كالي أي حلفون مقدسي قوانا أي أتون حلفني كالي أي حلفون نسخاتراي نخطعتو يزخفتو نسخاتراي نخطعتو يزخفتو يسوس سيتراي
ጥራይ ንኽጣቶ የዝኸፍቶ ኢየሱሰይ ጥራይ ኢየሱሰይ ጥራይ ኢየሱሰይ ጥራይ ንኽጣቶ የዝኸፍቶ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ የዘምልኽ ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ የዘምልኽ ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ የዘምልኽ ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ ንዓኻ ጥራይ የዘምልኽ ኣምላኽ ሰማይ ሃሌሉያ ኢየሱስ ንየማን ንጸጋም ኣየግልስኒ ኣዒንተይ ናብ ኣኽራን ኣየልዕልኒ ንየማን ንጸጋም ኣየግልስኒ ኣዒንተይ ናብ ኣኽራን ኣየልዕልኒ ኢየሱሰይኻ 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 ኣምላኽቲ ካብ ቀደም ጠፍቲ ኢየሱሰይኻ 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 ኣምላኽቲ ካብ ቀደም ካብ ጥንቲ ኢየሱሰይኻ ኢየሱሰይኻ ኢየሱስ ካብ ቀደም ካብ ጥንቲ ሃሌሉያ ኢየሱስ አሜን ሃሌሉያ
ብምንታይ ሞ ከነኽብረካ ኢና ብምንታይ ቋንቋ ሞ ኧረ ብምንታይ ክእለት ኧረ ብምንታይ ዓቕምና ውሕድ እግዚኣብሔር ብምንታይ ምግላጽ ብምንታይ ቋንቋ ብምንታይ ክእለት ብምንታይ ቋንቋ ክገልጾ ስራሕካ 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 ብምንታይ ምግላጽ ብምንታይ ቋንቋ ብምንታይ ክእለት ብምንታይ ቋንቋ ክገልጾ ስራሕካ ክገልጾ ስራሕካ ክገልጾ ብምንታይ ክንገልጾ ጎይታ ኧረ ብምንታይ ክንገልጾ ስራሕካ ምግራም ጥራይ ስራሕና ክገልጾ ስራሕካ ክገልጾ ስራሕካ ተገሪመየ ኣነስ ተገሪመየ ብግብርታትካ ኣምላኸየ ተገሪመየ ኣነስ ተገሪመየ ብዝሒ ምሕረትካ ኣምላኸየ ተገሪመየ ኣነስ ተገሪመየ ብግብርታትካ ኣምላኸየ ተገሪመየ ኣነስ ተደኒቐየ ብግብርታትካ ኣምላኸየ ተደኒቐየ ሃሌሉያ ኣነስ ተገሪመየ ብግብርታትካ ኣምላኸየ ተገሪመየ ኣነስ ተገሪመየ بحلوها أملاخي تقريمي هو تقريمي أنس تقريمي بزح محرتك أبسط صباحي تقرمنا ويتا تقريمي أنس تقريمي بحلوها أملاخي تقريمي يسوس تقريمي كم لخكاية أنس كم لخكاية زمني كلو نعاها كم لخكاية
ኢየሱስ ክርስቶስ ብሰይጣን ክፍተና በረኻ ምስ ወፀ ኢልዎ ወዲ አምላኽ ትኾይንካ ስገደለይ ኢልዎ አይገርምን ወዲ አምላኽ ትኾይንካ ስገደለይ አነ ድማ ዝኩሉ ንብረት ክህበካ እዚ ኩሉ ዓለምን ምስ ተረፋን ምስ ፍትወታን ክህበካ ኢልዎ ከምቲ ቀዳማይ አዳም ይኮ መሲልዎ ከምቲ ቀዳማይ አዳም استمنطلو لكريستوس دما مسل ولدنت كمنطلو مصيو مسل ولدنت كمنطلو مصيو هاليلويا ريو هاليلويا كمزيلو ود املاك توين كاسغدلي هاليلويا غويتا انديو هاليلويا እግዚአብሔር አምላክ ጥራይ ስገድ ጽሑፊው ንዑ ንበይኑ ድማ ይልዎ ሃሌሉያ እግዚአብሔር አምላክ ጥራይ ስገድ
لومي أي فلتني حواتي بزح نجار كسكنا ناس مت نجار الله بزح نجار كبر كخنا زدل نجار جناخ خمس خدبلينا سماينا أملاخنا يو مدر دماناتها هاليلويا عين سجنينا نجزيابير أملاخنا ترينا نملخ نعاها ترينا قويتها عين سجنينا هاليلويا نجارات كمسلي خليو حق خمسلي خليو كم تنقدم أي عدم حق أمسيرو زتالو نجارات دم أخو مسيرو كمنتل زمت بزح نجارالو عملو خمنتل مسكانا خمنتل هوات خمنتل تسفا خمنتل زمت جناخ نو هاليلويا يسوع يقويتا هاليلويا يسوع يسعر هاليلويا يسوع ترينا نملك هاليلويا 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 بدخام كونه ببرتعه يسوع ترينا نملك أب كله متخاص كونه أب تسفى مغرات يسوع ترينا نملك نبراهام دماغهم إلوه أبراهام بخونتاتو تسفى مسقورته عقله مسببه قويتا حجز على عذاب رأي ورسن نيلو هيدو مسحبه زيابير جنا نعوض عيلوه سمايات أمتيلوه كواخب تقطره حساب حرس كقطره ميلوه زرخا دماغهم هو قبره زرخا هو قبره كوشت خازواتي زورسكا أرا كوشت زواتي زورسنا أرا تناي وشتي زورسنا أرا تسفاداتنا يزورسنا أرا زيابير زبالة يزورس أملاخ زبالة ناينا نورسو هاليلويا أنا تخلو زخيل أملاخ كاي أبكن ما يتمالالس فصم كأخوني لو هاليلويا أنا تخلو زخيل أملاخي هاليلويا إذا أملاخ زكاي تلوتن إذا أملاخ زكاي تلوتن إذا أملاخ زكاي تلوتن هاليلويا أري تلوت كان أري أركان أرب زفان كان لها أرب زفان كان لها أري تلوت كان أبو أري تلوت كان يسوس أري تلوت كانكو أري دخل كان الصغا وأبونا عغينا منه إجزياميرنا عغينا منه كم كلام كان لها يسوس أري كم كلام كان لها هاليلويا أري كم كلام كان الصغا أري تناي وشتي زورس أري تسفاتنا يزورسنا نريان سمعنا يكوني هاليلويا تبعتنا نسغاي خاويتا تبعتنا نسغاي خا أرى نوكلك علينا أبو نوكلك علينا እግዚአብሔር حيلنا نسغاي خا أبو حيلنا نسغاي خا قيلتنا نسغاي خا أملاخنا نسغاي خا هاليلويا أرى هاليلويا أرى سلاينا يحفر كنبلخك هاينا عين دكمنينا كم لخك يسوس كنم لخك هاينا أبو عين دكمنينا أملاك حق الصغا بين خاموخاكا آمنينا أبو آمنا دماغ زيابير نسعلك لنا عين دكمينا أملخك قبل باي سكيرة زجبرك أملخك قوشي سكيرة زجبرك هاي كم زال عالكاني يفلتين يسوس نسخاك تنكاق علي كتكونني كويتا يا ملاخي أنا مني بيتي كنتايا زرح راح كالي إنا حدا
ስራሕ ራሕካለኒ እናሓደረስ የገርመኒ ካብ ሞት ምትራፈኒ ተገሪመ ኣነስ ተገሪመ ብግብርታትካ ተገሪመ ኣነስ ተገሪመ ብዝሒ ምሕረትካ ኣምላኽ ተገሪመ ኣነስ ተገሪመ ብሓለዋኻ ኣምላኽ ተገሪመ ኣነስ ተገሪመ ብግብርታትካ ኣምላኽ تقريبي بزحف وصحام لاخي تقريبي أنا تقريبي بزحف وغرخام لاخي تقريبي أنا تقريبي بتسحل خام لاخي تقريبي أنا تقريبي بتكبر خام لاخي تقريبي أنا تقريبي بتمنكبكا ملاخي رزيابي تقريبي أنا تقريبي بتعاقلخا أملاخي تقريبي أنا تقريبي مننتكا أملاخي كما يزبلوخا أملاخيخا أنا كما يزبلوخا أملاخيخا أنا تقريبي
معد الناس هرعك هاليلويا بخبر تمالا لسنا بخبري تمالا لسنا زلخا نعي قريبني يدقني أنا سيقر مني جمهرتك نعي قريبني يقربني نعي قربني حلاوها نعي قريبني يدقني أنا سيدقني جبغرها نعي يدقني آمين يقربني أنا سيقربني جبغرها نعي يقربني يدقني أنا سيدقني جمهرتك أسي نعي يقربني يقربني أنا سيقربني جوهرك نعي يقربني ኣብ ዘበንና ንሸመካ ኣለና ኣብ ቤትና ንሸመካ ኣለና ኣብ ኩለን መዓልታትና ዕለታትና ንሸመካ ኣለና ኣብ ደቅና ንሸመካ ኣብዛ ዘለናያ ምድር ንሸመካ ኣብ ሃገርና ንሸመካ ኣብ ንገብሮ ኩሉ ንሸመካ ኣብ ስራሕና ኩሉ ንሸመካ ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ሃሌሉያ ሃሌሉያ سيخنا رمينا ناتو مقرم سلازخون هاليلويا صحافتي درستي سألتي كساب حج خبصخو زي كألو السرارحة أملاك فلوي سلازخون قناخ فلوي يلومي عطوه بكا قروميو دنكي يلومي دمدموه قناخ هاليلويا مقرم زخونا أملاك بسرارحو مقرم من الناتو مقرم يقرمني كوا زي عرق زي دكم أملاخ كما يزبلوا أملاخ إذا أملاخ إذا خاص حزبكم كون مريسنا تريتكم كون حارينا ناي منقص أملاخ عقل قلتي كهنات عبعجا هاليلويا كبرين عويخون أبوي لخن تصوعو أباي لخن تصوعو مسل ذهبنا هاليلويا كبري يوحدو هاليلويا إللتا يوحدو هاليلويا يرمالخو بسرارحاخا يسوس يقرمالخو بسرارحاخا كويتا
ይግረም ኣለኹ በሰራርሓኻ ኢየሱስ ይግረም ኣለኹ በሰራርሓኻ ጎይታ ይግረም ኣለኹ በሰራርሓኻ ኢየሱስ ይግረም ኣለኹ በሰራርሓኻ ሃሌሉያ ንሰማይ ካብ ምድሪ ክፈልዮ ከሎ ንማያት ካብ ንቑስ ክፈልዮ ከሎ መን ነይሩ ሃሌሉያ ተረ መን ነይሩ ዝሓጎዞ ንሰማይ ካብ ምድሪ ክፈልዮ ከሎ ንማያት ካብ ንቑስ ክፈልዮ ከሎ ንሱ ንበይኑ ገይርዎ ንሱ ንበይኑ ሃሌሉያ ንባሕሪ ኣብ ክልተ ክኸፍሎ ከሎ ከም ዓንዲ ከቑሞ ከሎ ንሱ ንበይኑ ገይርዎ ሃሌሉያ ንሱ ንበይኑ ዝነቐፀ ዓፃፅምቲ ቃል ኣስሚዑ ከተንስኦ ከሎ ሃሌሉያ
أملاخ كبري تقفلو
كنفس عزيزكا أتا هياو بهياونك هياو غيركايها جمال اللوم نزل عليك هياوها هياوها يسوس أي جلوكا أي جلوتن جمال السي نزل عليك هياوها هياوها يسوس أي جلوكا جمال اللوم نزل عليك هياوها هياوها يسوس أي جلوكا جمال نبركا قدمي مسرات عالم هياوها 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 أخران كي جوالدا مدري كي سرتها هياوها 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 حجد مالوها دحر وانت نبر أتا هياو زلالم حجد مالوها دحر وانت نبر أتا هياو سيد حجد مالوها حجد مالوها دحر وانت نبر أتا هياو زلالم كبيركا تنبر حجد مالوها دحر وانت نبر أتا هياو زلالم كبيركا تنبر حجد مالوها دحر وانت نبر أتا هياو كبيركا تنبر جمال اللوم نزل عليك هياوها هياوها يسوع أنا هياو جمال اللوم نزل عليك هياوها هياوها يسوع أي جلم اسمه هياو نزل عليك
يبالكم بزا أملاخ زعل البلو بزا أملاخ زعرفو أرى نجرنا بتهياوي زلو ጉዳይና ብትህያው ይዘሎ ህይወትና አብይደ ትህያው ዝኾነ ችማል ሎምን ግሩም ዝኾነ ፍሉይ ዝኾነ ቋንቁ ሞይታላና ተባለ ህያው ያዝብል ሃሌሉያ ማኸል ባሕር መገድ ዘለዎ እረ ምድረ በዳ ጎደና ዘለዎ እረ ምድረ በዳ ዓይኑ ማይ ዝገብር አምላኽ እዝናይ ተአምራት አምላኽ እዚ አምላኽና እዩ ደስ ይበለና በዚ ጎይታ እዚ በዚ ህያው በዚ ዘይለዋወጥ ህያው ኢየሱስ አይተለወጥ ካን ጀማልን ሎምን ከም ቀደምካ ዘለዓለም ሕያው ኢኻ ኢየሱስ አይተለወጥ ጀማልን ሎምን ዘለዓለም هاليلويا مدري خاب تفتر تراي مدري خاب تفتر تراي كساب حجي شدششح عمة مهرت نايز أملاخ زي صبوغ تراينا سمعنا مقرب تراي ز أملاخ زي أرعي لوزني زقر من نقر تولوس بخونتات بدنك سبات سي زي كير دنك سبات باريو زي كيرو فطرتات زلو زمتس زي لواوت باري هياوي ز أملاخ زي هاليلويا شمكاي بارخ ساناس لزلها تمسكن ساناس لزخون كان زل عالم نمسكنك كبرين عخا يخون كله كبرين عخا هاليلويا Yo. Okay. Program.
تكس تيس تكس بزح بس أنا قالو بطعمي دس بلن نو نفتو سبيو نا ما ندحن متأخر مكاوي داويري بارخ جدما بما أنا بهنان مشرنا أفتنا شان مزع نامزي تصلنا أو دما أونا هنوك نيلومي معلتي قال دكافلنا أيو بخوم كف ألو يبارك منفس نيرو منفس كنا خبروت إحنا منفس أو برخت بعد هي أبنا حزنا زابي رابونا مسكنك لازم قرون معلتي مكيب بارك عيلس لذهب كان نابز ترخيبنا لنا مو دقيمنا مسكنك لذي ما بقى 20 ما نزلي زابي رملاخي نعيو وانجيل كوعل السخات باب المستوعال كتب بشم يسوس كريستوس يصلي نتوم كهو زي كعلو زابي رملاخي نسخة بس زي ودع بركة كاخد بارخوم يصلي نتوم أمونات كوينهم زوبر ما زابير أما ليسكا بركة كتوس خلوهم يصلي كبر كلنا آخا يخون آمين كما يصنعوا لو هيك زين قعدتكم حركم ورموا لوسي ناي قعدت تمرتيوسي زي بل أنت له قروا نبزي أصحاف اللي سمو غير هزقاتها أكيد يا بابا እግዚአብሔር ይባረክ አምላክ ሆነ ማክ እግዚአብሔር ከባሪኹና አንተ ኮኸብ ዝኾነት ቆልዓ ኮኸብ አምላክ ሆነ ጻድቕ እግዚአብሔር ሕያው ማክ ከም አምላክ ዝበለ አምላክ የለ ስጉሩም ስጉርተ እሱ ሓያል እሱ ጅግና እሱ አቦይ እሱ ጸጋይ ሁሉ ይነሱ ኣብ ኩሉ ኸይነበር ሰብ ዘይርዳእኩም ነገራት እሱ ይርዳእኩም ናይ ውሽጥኹም ንብዓት ምስ መደይ ክዛረቦ ትብልዎ ነገራት ንሱ ይሰምዓኩም ሓደ ግዜ ትዛረቦ ጫንቀካ ምስ መን ከም ትዛረብ ወይ ከዓ ነቲ ሽግርካ ሰባት ዘይርድእዎ ይፀንሑ ንስኻ ትቕንዘው ዝዳ ኖርማል ይብለካ እቲ ሰብ ንስኻ ግን
ويتبل سكن كم يكون يرد نت كان ذا يرد نت دخام كا يرد sometimes دخام كاسي نخال سبكل هذي قليل بلاد سخادم دخيم كالا بو نسخة ودي دخام كا يرد إلها بعد كايلا لك بحق كم عملة زبالة عملة خيلة نسوا حيالي مكان هذا قلنا نعمله مكان كاوز عبي نجاري له أبز مدري كله ناي كنتو نت كنتو إيرو زيابيري بار نيشي كنت سلينا اسكي عمله ناي لأخاتكم دزاربو نجارانو عمله باره بحقي عمله أنا أموني كم عمله زبالة هلا اسكي نسبق على كزاربا ناي زيابيري باره اسكي تزاربا نبولو يزارب يسو بحدا بخلته يزارب نسو يسو اسكي كزاربا اسكي نلبنا اسكي ندالو أملا دلو يبلو اسكي تزاربني كسامعاك بلو قصص نبلو أقنعنا بلو سزقنا عملاخي السواب كله بحق يزارب نسو صلاة يزارب بمزمور يزارب بكل نجارات بتفترة يزارب تدسمو تراي زلة تراي حلم بر عملاخ يزارب يسوس هاللويا اسكي قال أملاك كم ببالكم يا تاند أصلهم كلهم كم ببالكم اسكي بحق نلبخم عدالو زيابير حيال برتو ايو قال أملاك انتاي بالأموات يسرعن كلتا اسكت زيابير زاربنايو يسوس ملساي كم بحاد شما مسنا 5 ديلو نغرم منغست سمايات مودو مرعا زغبره نغس تمثل نتومنا مرعا تعدمو كصو باروتو لاخه كناخه ممصا ابي كم بحد شما نتوم ادمات نو معدي عدالخو سبحاتيكا اساوري حريدا كل تدالي امو نمرعن وبلم بلوم إلو كالوت باروت لاخه نساتهم غنا شلل إلهم غليهم نابغراتهم غليهم كان بنغدم نبدوم كدو اتوم سرفو خانتهم باروت حيزم أواردوهم قتلوهم اتنقص دما تقطع شفرو لي أخونتهم قتلتي أطفى كتمهم دما تقوسه شو نباروت اتم دما دعا زي وقعت كينا منبر مرعاس تايغير الله اتدالو ايو دقيمسي ناب قرانا مقد خدمون زرخبكم وزبلنا مرعاس او بلو تم باروت دماتيهم ناب مقد وزيهم زرخبوهم زبلن حسوماتن هياوات أكوهم تداس مرعخا بتقمات وملأ تنقص دمانتهم تقمات أخرى مساعته كدان مرعى زي تخدنا سبعي رأيمو أتاركي كمي كدان مرعى زي بالكا نبزع تخابلوا نسوقنا أسقطه شو تنقص دمان قلاو بلهم أداون أقارون أسيركم أمنا يوز عيد المار دربيو أبو بخيات المهركا مثلا خوني سوعات سبزحاتيهم حريات قنا هيداتيهم بلو اسكي أملا خبارة اسكي أملاك زاربنا كمون عباسة تربعات تايلو السيم تاريخي عم بيبو كابتو مسو عم عاد طعمت وحدا زم السماء تاع منكست أملاك نجرا زبل بسعي بلا حرم تايلو عباسة الشمانتا كلهم كحبيرهم كما خني يجمروا اتقدماي قرات عديق يلاخو ناوو في راكري بقد زدلين زدليني كوينوسي كتمخني اللي لما نكال لخو بالو تخالاي لما حموشد تصمد بقراي عديق يلاخو ما فتنوم خيد ايه كتمخني اللي لما نكال لخو بالو اتصال سايخا سبيتي اتيت يلاخو سلازي كبتصاي كأنا اللي يبالو تباريا وسيو نتن غويتو نغرو شو تبع البيت كوري نتباريو نبعد داي وصايلو زسيب تاريخي زلا زيابير خوي لمسكنا كالنا نلبي حواتي كتزارب نابت قنع زبلا مقدد ما كن كيد كم قال كاد ما كن ملالس
كم تنسخات دليل خوي نخا كنا عتخون وصف نزل زبان زفلتنا زيابير خوي عبتسخات زقامت كنا عبتنات كا قدنا كنا ملالس كدقفنا يتصلي على زيابير حيال برتو أملاح خامو تباره بنقر كله سم كاي خبر بسم يس أمين زيابير يباره أملاح صادقه نشتي أنت تمالس بزعبا أي فاميلي بروجرام نيرناسي يا متن بحث عينتي بزعبا بايبل سي أنا تمال شو كوينه نشتي تمالي بايبل أنت أبتي ناي فاميلي سي بايبل سبزين أنت كم هجي تجبروا يغيروا له مثلا أنت بايبل بكيرات يمسوا له ما مصحف قدس علنا توصدوا مغنياتوس سيستم دحرتي داوصو خيدي زي تدلي ነገር كاتي ما عندنا زحاشه زبلصه ازيا كنتقم مش قيرم ولا تشغبرو يلوتي قيايرو ولا مس غزي انتي خغبرو خلو كبلاش وي كاكوص وي خليا مستخالنا ولا ينببو بتاع خازينو له معات ولا بس نصحيو نكفو غيزي خوننا مالتي صبانو غو كفو غيزي خمس خالي اجي بزي تراندا تطقمنا دهاري انتو يكوص خلو سلام تداغيو مالو كبس اسكادي خغليلاتني اينو هجي قير يخلي ግን مس غيزي قير خلي مالتي እግዚአብሔር ይባረክ ኦኬ አብ ናይሎ ማልቲ አርእስተ እንታያ ምክንያታዊ ዘይብሉ ህይወት መንባር ወይካ ምክንያታዊ ዘይብሉ ህይወት መንባር ህይወትና ኩል ጊዜ አብ ምክንያት ነበር ከምቲ አንቶ ይዘንበብ ኩልኩም ዛብ ሉቃስ ዝበሎ ትንጉስ ድማ ነትም ዓደ መርዓ መሰዳሎ ስታይሎ ተሳልሰይካ አመክንየለይ ይሉሎ ምክንያታዊ ምክንያት በገዛ ለሱ ናይ ምታዩ ናይ ውድቀት ካባዩ ህይወትና ምክንያት ነበር ተዳ ኮይኑ አብ ውድቀት ካባይና ነበር for example አዳም እግዚአብሔር ሲ አብ ዘፍጥረት 3 ሲ አዳም ሰቆመጦስ ካብቶም አይትብላይሉ ምስ ነገሮ አዳም ድማ እንታይ ገይሮ አይትብላ ዝበሎ እግዚአብሔር በላይ ይብለና ድሕሪታ ገይሮ አዳም መስሎሲ አዳም ካን ታይሎ ኦ አምላክ ድምጽኻስ ገነት ሰማለ ኺሎ ጥራይ ስለ ዝኾንኩ ግን ተሓባ ኺሎ ጥራኻ ምዃን ካዳ መን ነገረ ካይሎ እጂ ኢሉ ናምንታይ ከይዶ ማለት ና ምክንያት ከይዶ ማለት ምክንያት እቲ አስኻ ዝሓብካኒ ሰበይቲ ንሳ እንታይ ገበረትና ኢላ እጂ እንታይ ገይሮ ማለት ምክንያት ኩሉ ግዜ ናይ ምንታይ ናይ ውድቀት ካባ እዩ ማለት أنا مسخاتكم أم مغنيات نبرنا بزح جزء ودكتنا زوار حزي بزو نجارات بسلاي مسلم دك أي سلزو أنا بزي استقبل لهمو بمغنيات يبلعهم واي بمغنيات يبلعهم يبلعنا عبنات ودكتايو جي أقل مسعنكو تليفون هوا جيت أقل زيم نت أقل أروح لالني ودكتاي كأنت يكشفنا لني موبايل هبه يبل يجيبوهم يزناقوا نعم نابزي تدلي يتوم طبايوم ترى قاي خيد يريهم كلهم تبع سيلم دقم زي دكاي باخي حارو زيس ناي تايبل ناي ودقت كابايو تصاورو ما كان زخل بعقلك حزو ما كان زخل نو شفينا يهبا مالي سلازي عبيتنا يخون عب كله مخنيات كل جزء ودقتيو هاي ودقت كابا مشفني مالتي حتى زانتا لكم تزانتا انتاي من البات تفلطوا يخون رابعي حاموشاي كفلي إنا سمي اي دون نو بزانتا تاريخ ديان بيبيا ذكريا زي قال كدالو خلو خسي تايتبل 77 نيرام تيم 77 سبعي كاب دقة مسيو كاب جزام ساعته حار عدنا كم تفلتوا مقبخ تبلع خلخاس جزاخات عاتيخ سودام مسكت كخا معات وتخفتيخ فدل يوم زولو جي عدنا خا ياو مساعته سبعياتيو
كمسا مسفلس جيقات عمتا معاصو تخفيتا نيراس جيتا سبيتي تايلواس مع عد قريبهم تامعاصو صويا قليلوا سبيتي قليل زبلكا سبايني عدنا سبيتي تامعاصو صويا مسفلس تا سبيتي خا نعاخاندو تقرب سخا صوي لاتو سخا انا مولو معالتي سرح وإلى دقة قليلوس مغنيتا حيو تخكلي سبيتي خا سنافديا انا خا ابز غزاز وعالكم زيون قلوتي لا خا ناتا خا تغزاز وعالتو مغنيتا هيواتو كلتيم مغنيتي مالا بليلوا تمعد خوف له مالو كيدا ما كان سو مغنيت هاي ولو تا سبيت خا مغنيت هاي بالا دحرت ايلو بليلوا كاب كلتينا زخونه قال استزاربه تسعيرو نسو خيدو كعاصو يقال تبايلو زي قالاتيو اوكي تبايلو حد قال زخونه تفستيلو حد سب تسعيرو له مالتي دحر لما انا يحلف مو تخفي تريو تمعصو مع الدخاري ياوس ني عندنا لما منات فلطيهم سلكوس تغليلو لمينو معد اجي يرداها خيبلو كسعري سبعي با تمثيلنا زي سبيتك يلو سبيتخا نزس كريه الى تميلا مالتي لما انا مسلمنا زملس يلن وي سيوم غزاس بروخات يوم غليلوس غزاتيو تميلا وزا هيولو سباي كيس عرفريو مالتي اتو مسفلس صتيلو واي زلماناي خا زيوم غزاس بروخات يلومس كيديلا معدوم بلي ابيلو بلي صبو معدين يرو بلي كيزارب سباي كسمو ديبل كيس عرفره سباي يا سبيتخا ريك زخولي بزخونه لماناي بلي بديو استرفخا شانطا ملا ابيلو يا اني ليلو مسكس تسبيت انتيلاس غنف يلاد بلي مسكدس تسعيرك كده صويا يلوا بلي الكا مسكده معصاو خاصي تاي هادي الله تسعيرك صويا يلوا واتي ابيتنا اب حدرنا بمقنياتنا مقنيات اندحامنا صلاعي منزعو مسوسد الكعب بدحريو كيد كام اصاخا نسونتاي رداتي دقامي سنفنا يكون مغنيتا جنتاي كبللي زيوم كلت سباي سبيتن زحبو مغنيات انتاي تخكلي سباي دقه والا دخيم ولا سبيتون دق غزا دخيم الله قبلي نسو خيدو مغنيتو قديفو عاصو يغبوي تصاون كيت حلالخت ها اوكي ويتا الى خيدا تعاصو يغبا نيرو جن امانغوم زمص شجر انتي مصي مالتي ازي مصي مالت سلازي انتي كبللي مخنياتاوي زخونه هيوت كنبر بقد املاح يكون املاح دصوعنا نغرات نا اجوالا بتون زمننا اخاطراي نأخاترينا نملخينا أنا نسخاتكم هيوتنا كل جزء عم مغنيتا أنت دا آتيا أفسن فناينا نعاتو مغنيتا ودما غدنا انتايو غدنا تفاتيو غدنا موتيو مغنيتا أبلوك أسنتايلو تنقص دما انتاي قبرا يزبلنا ما عد قبرا سلازي قيدو تصوع اللي مسؤولا سبات انتايلهم كلهم ابتا لوقاس زنببنايا سوم كان تايلهم نفسه كفو غدا يالو تحدا بعراي غزي يالو خمي غيره تحدا حداي سبيتي يالو خيلو تحو مغنيتا بقع مغنيتا ات مغنيتا غن نامنتا يزوم كيدو نامنتا يزوم كيدو ناب موت يزوم كيدو شو انتايلهم نابغيتو متيون كلهم سم مغنيت هيبو مالو يلهم تغويتا دما انتاي غبره تقطع مغنياتو تستدالو نغرات نساتهم بتزحو مغنيتا تمرعاي غودلني بليلوم ناب قرانا منقد خيديلوم حواتي بزح غزي اب هيوتي اب هيوتكم سلازلو مالتي نمغنينا sometimes ابز خلخاسي سبات ابي لا خيبلو خامش
ቃል ትነግሮ ትሕሱ ማለት ምክንያታት ማለት ሕጂ ናበይ ኻ ትኸይድ ዘለኻ ናብ ውድቀት ኢኻ ትኸይድ ዘለኻ ማለት ስለዚ ምክንያታ ንገዛ ርእሱ ጎደና ሞት ሒዝካ ድኸይድ እዩ ካባ ናይ ውድቀትካ እዩ እንተዳ ሰብ ወዲቑ ኩሉ ግዜ እንታይ ዘግብር ምክንያታ ይዝሕዝ እንዳ ምክንያ ይኸይድ ኣብ ቤትና ኣብ ውሽጢ ገዛና ምስ ደቅና ይኹን ኩሉ ግዜ ብዘይ ምክንያታ ክንነብር ኣምላኽ ይደልየና እዩ ንኣምላኽ ክነገልግሎ ምክንያታ እንተዳ ንህብ ህይወትና ንፈትሻ ኩሉ ንፈትሾ ኩሉ ሰብ ዋይ ተልካዮ ናቱሪዝን ህበካ እዩ ሚሊ ስለዛ ሓንከለኒ ኣነ ዘይ መጻኹ ይብለካ ክስቶይ ከምዚ ስለ ዝበለኒ ሕጂ እቲ ዝህቦ ምክንያታ እንታይ ይኮነን ማለት እዩ ኣብ ቅድሚ ኣምላኽ እንታይ ይኮነን ቅቡል ኣይኮነን ስለዚ ኣነ ንስኻትኩም ክነምልጠሉ ዝግባዕና ነገራት ነዚ ግዜ ኣለለይና ክነምልጥ ኣለና ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ መጽሓፍ ኣስቴር እንተዳሪኽሞ ኣስቴር ኣብ ቤተ ንጉስ እያ ዘላ ምዕራፍ 4 እንተዳሪናዮም ሲ ኣብ ልዕሊ ደቂ እስራኤል ዝተዓወጀ ኣዋጅ ጥፍኣት ከሎ መርዶካይ እንታይ ኢልዋ እዚ ጉዳይ ዝፈሊጥ ክልእኽድ ኢልዋ ኣባ ታሪኽ አንብብዋ ኣስቴርካ እንታይ ኢላቶ ትክክል ኢላቶ ሕጂ ብዛዕባ እዚ ሰብ ንጉስ ተዛረበልና ምስ በላ መርዶካይ ብምክንያት ዝነብር ሰብ ኣይኮነን እንታይ ማለት እዩ ንምክንያትና ክንስዕሮ እንተዳ ጀሚርና ናይ እግዚአብሔር ሓይሊ ይግለጽ ንምክንያትና ክንጥሕሶ መዝጅምር ምርኮና ይምለስ ንምክንያት ሕጂ ደኺምና መጺና እግዚአብሔር ኢልና ምስተሳና ንድኻምና ትፈልጥ ኢኻሞ ኢለ ተሲኻ እንተዳ ጸልይኻ ተሲኻ እንተዳ ቢብካስ እግዚአብሔር እንታይ ገብረካ ሓይልኻ ይሕድሰካ ስለዚ መርዶካይ ድማና ኣስቴር ምስ ነገራ እንታይ ኢለዋ ኣስቴርካ መርዶካይ እንተላእቶ መርዶካይ ብዛዕባ ሕጊ ንጉስ ትፈልጥ ኢኻ ንጉስ ከይፀውዓካ ዘንጊ በትሪ ከይዘርግሃልካ ናብ ቤት ንጉስ ዝዓቱ ሰብ የለን ስለዚ ኣነ እንታይ ኣብ ቅድሚ ንጉስ ክቐርብ ዘይክእል እየ ቅድሚ ወርሃ ኣብ ቅድሚ ንጉስ ቀሪባ ነይራ ስለዚ ኣብዘይ ሰዓተይ ኣብ ቅድሚ ንጉስ ከይፀውዖ ዝዓቱ ሰብ ሞት ዝመውት ሞ ስለዚ እንታይ ይገብር ኣይክእልኒ ምክንያታ ይባቶ ትክክል ዲ ነይሩ ትክክል እዩ ነይሩ ምክንያቱ ኣስቴር ንማርዶካይ ዝመለሰትሉ መልስሲ ትክክል እዩ ነይሩ ስኢልካ ዘለው ኢልካ ይተኣቱና ካብ ቤት ንጉስ ከፍ ቅደልካ ክኽእል ኣለዎ ስለዚ ማርዶካይ ግና ነዚ ነገር ዝተረድአ ምክንያቱ ካብ ምክንያታ እንተዳ ወፂና እንታይና ንብል ዘለና ማለት እዩ ንሕላውነት ኣምላኽ ንሓይሊ ኣምላኽ ምትእምማን ማለት እዩ ምክንያቱ ምክንያታኻ ንኣምላኽ እንታይ ምግባር እዩ ትሕት ምባል እዩ ስለዚ ኣስቴር እንታይ ኢላ ነዚ ነገር ምስ በላ ኣስቴር ማርዶካይ እንታይ ኢልዋ ኣስቴር ኢልዋ እዚ ምክንያታ እዚ እንታይ ከገብረካ ኣይክእል እዩ ካብ ሞት ካብ ብህይወት ንክትነብርስ እንታይ ገብረክን እዩ ሓራይ ውፃእክን እዩ ኣምላኽ ኢሎ ብኻልውን ብኸል ከተስእ ክእል እዩ ነዚ ምድሓን እዚ ንስኽን ቤትክን ግና እንታይ ክገብር ኢልዋ ሕጂ ካብቲ ዘላቶ ምክንያታ እንታይ ክገብራ ከሎ ከውፃእ ከሎ ንሪ ሕዋተይ ካብ ምክንያታ ንውፃእ ኣብ ሓዳርና ካብ ምክንያታ ንውፃእ ምስ ደቅና ካብ ምክንያታ ንውፃእ ኣሎ ሽኡ እግዚአብሔር ሓይሊ ኣምላኽ ክዓይ ከሎ ትሪእዎ ኢኹም ናይ እግዚአብሔር ክብሪ ክግለጽ ክትሪእዎ ኢኹም ስለዚ ማርዶካይ ነዚ ነገር ምስ በላ እንታይ ኢላቶ በል ኢላቶ እዚ ካብ ኮነ ኢላቶ ሰለስተ መዓልቲ ብዛዕባይ እንታይ ግበር ጸልዩ ኣነ ድማ እንተሞትኩ ይሞት እሞ ኣብ ቅድሚ ንጉስ እንታይ ገብር እየ ቀርብ ኢላ ንምግልጋል ንኣምላኽ ኣብ ቅድሚ ኣምላኽ ንምቕራብ ምክንያታ ይንሓበሉ ምክንያታ ንገዛ ርእሱ ናበይ ዝኸይደካ ናብ ጎደና ሞት ሒዝካ ዝኸይድ ናይ ስንፍና ምልክትካ እዩ ናይ ውድቀትና ምልክት እዩ ስለዚ ኣስቴር እንታይ ኢልዋ ካብ ማርዶካይ እንታይ ኢልዋ እዚ ምክንያታ እዚ ቅቡል ስለ ዘይኮነ ልክዕ እዩ ካብቲ ሕጊ ንጉስ ሕጊ ኣምላኽ ይዓቢ ካብቲ ድኻምናስ ንሱ ስለ ዝዓቢ ኣነ እንተጠፋእኹ ይጥፋእ በለት እሞ ነቲ ሕጊ ጥሒሳ
ኣብ ቅድሚ ንጉስ ምስ ቀረበት እቲ ንጉስ ድማ እንታይ ሂዋ መጎስ ሂዋ ኣምላኽ መጎስ ክበና እግዚአብሔር ሓይሉ ካብ ዝሓልና ኣምላኽ ጥበብ ክበና ካብ ምኽንያታ ምንታይ ዘይተገልገለ ተዳይልካዮ ሓደ ሰብ ሪዝን በካ ሪዝን ኣባይኻ ትነብር ኣምላኽ ባረኮ ለሓወይ እንታይ ብለን ነይሩ ስፖርት ስራሕ ይብለን እሞ ታ ሓሩር እንዲ ዘለብሎ ሞ ሓሩር ይቅየር ዲ ብለን ኣብዚ ግዜ ሓቆርኸውንካ ኣብ ግዜ ቆርኻ ይመጽእ ስፖርት ስራሕ ይብለኒ ቁር እንዲ ገለብሎ መቁር ይቅየር ዲ ብለኒ 10 ሓሩር ሓሊፈን 10 ቁር ሓሊፈን ስፖርት ግን የለን መኸነይታ ኩሉ ግዜ እንታይ ዝገብረካ ኣባይ ኮፍ ዘብለካ ማይ ተቀየረን ተሓሩር ኮፍ ኢሉ ተቆርሎ ንመኸነይታ ጥሕስካ ክሳብ ዘይወፃኻ እንታይ ትገብራናኻ ኣይትወፃናኻ ንኣምላኽ ንምግልጋል ንቤት ኣምላኽ ንምምፃእ ንሓዳርካ ንምጥዓይ ንደቅኻ ንምጥዓይ ምኽንያታ እንታይ ንግበር ክደፎ ኣብ ቤትና ብዙ ግዜ ምኽንያታ ንህቤና ሓደ ግዜ ሰላም ገለ ይሓሙምሽ የጅስ ይትረፉ ገለ ይብላ ትረፉ ኣነ ኸይድ ብላ ምሽ ኖ እንከይና ብለኒ ሕጂ እንታይ ክብለለ ሕጂ ረይዎ እቲ ምኽንያታ እንታይ ክገብረኒ ዝደሊ ማለት እዩ ከትረፈካ እዩ ዝደሊ የትረፈካ ልክ ቁልዒ እዩ የትረፈካ ኣብ መወዳእታ ኣብ ጎደና እንታይ የእትወካ ናብ ሞት የእትወካ እግዚአብሔር ዝደልዮ ነገራት ኣምላኽ ዝብሕጎ ነገራት ንሱ ካብ ዓቕምና ንላዓል እዩ ንሱ ካብ ድኻምና ንላዓል እዩ ንሱ ካብ ሽግርና ንላዓል እዩ ስለዚ ከምቲ ዝበልክኹም ኣሴር እንታይ ጌራቶ ነቲ ምኽንያታ ገደፈቶ ሹ ኣብ ቅድሚ ንጉስ ምስ ቀረበት ንጉስ ድማ መጎስ ሓባ ንምድሓን ድማ ኮነት ታሪክ ተለዊጡ ታሪክ ናይ ቤትና ክቅየር ተዳ ኮይኑ ታሪክ ናይ ሓዳርና ክቅየር ተዳ ኮይኑ ታሪክ ናይ ደቅና ክቅየር ተዳ ኮይኑ ካብ ምኽንያታ ንውፃእ እሱዩ ከምኡ ዝገበረ ኢልና ካብ ንምኽነይ ነቲ ነገር እንታይ ትገብር ትጋፈጦ ኣምላኽ ፀጋ ሓበነ ነዚ ነገር እዚ ደው ምንጣን ክብለሉ ህይወት ነፍሱ ከፍ ንፈትሽ እያ ከምቲ ዝበልክኹም ንደቅና ትዕግስቲ ስለ ድሰዓና ዓቕሊ ስለ ዝፀበና ናበይ ነጠምቶም ናብ ቲቪ ነጠምቶም ሽዑ ደቅናኻ ኢልናኻ እንታይ ንገብር እማርር ሕዋተይ ኣምላኽ እንተዳ ትዕግስቲ ዘይብልና ኮይኑ እግዚኣብሔር ትዕግስቲ ክበና ንጸልይ ኣምላኽ ትዕግስቲ ሓበኒ ምኽንያቱ ከምቲ ንስኻ ትብህጎ ገይረ ክዕብዮም እግዚአብሔር ይባረክ ኣምላኽ እሙን እዩ ማለት እዩ ስለዚ ኣምላኽ ዋላ ኣብ ሮሜ እንተዳሪናዮ ኣምላኽ ብዘይ ምኽንያት እንታይ ዝገበረና ዘፍቀረና ኣብ ሮሜ እንታይ ኢልዎ ገና ሓጥእ ከለኹም ኢልዎ ንሱ እንታይ ገበረና ኣፍቀረና ኣብ መሃለይ ከንብባየ መሃለይ 5 መሃለይ 5:13
اوكي محلي حموشه سلسته انتاي بل بزعبات مصحف تاريخ انت داريخمو امونغو تنغوسن امونغوتا مرعاتن زلو ديالوج الله دحر عب قطر سلسته بزعبات تا سانتاي لا فتوي لاتو بزعبا فتواسي انتاي تقبل نيرا فتويسي كاب كله يبلص إلاس بزعبا فتوا بزو مسغلصت دحاري انتاي لو فتوي دما انتاي بلا كفت لي مسبلا انتاي لا تنسى اب قطر سلسته سادما انا دق اسكل بي غنا نقحيلاتو دمص فتاوي اتي حبتي فتوتي رسي بحبو قلتنا يخا نت ليتي ملئ يومو الترغبي فصمتي كفت لي انابله معصو كواكوا معصو كواكوا سمع اخيلاتو شو انتاي لا بزعبا تي فتوا دا سمعت كلا بزعبا تدمص انت سمعت كلا نسو انتاي مخانو دا فلطت كلا اب قطر 3 انتاي لاتو مغنيت حيباتو تايلاتو كميشه ياوصي يمو كما يله خدنو نتزوصاتو نكتقدنو مغنيتا هيباتو دحاريت هايلو اغاريت حصيبه يمو كما يله كرسخو ነገር ግና ድምጽ ፈታው ያኻት ሰማዓላ ብዛዕባ ንሱ ድማ አፍልጦለዋ ብዛዕባ አምላኽ አፍልጦላ ከለና ብዛዕባ መንነት አምላኽ አፍልጦ ከለና ነናግን ንህቦ ምክንያታ አብ ቀድማ አምላኽ ንሱ እንታይ ይኮነን ቅቡል አይኮነን ስለዚህ እንታይ ላቶ ፍትወይ ኢዱ ብነፋል ሰደደ ውሽጤኻ ቡ እንታይ ገበረ ተደናፈቀ ይላቶ ፍትወይ ከፈት ኩሉ ተንሳኹ አዳወይ ከርበ ናበለ ተኸይድ ብዛዕባ ታሪክ ዛንታረይዎ ንሱ ፍትወ مستزاربا نساغنا وشت ኮይና እንታይ ትገብሮ ነራ ምክንያታ ትህብ ነራ ፈታወያ ድማ እንታይ ገበረ አርሒቁ ከደ በትክት ከፍተሉ ዝግባዓ ሰዓት ከይከፈተት በትድሰማዓተሉ ሰዓት ሰሚዓ ከላ አክንድ ተኸፍቶ ክዳና ያውጽ ጫማይ ከይረሰ ሐመገሩ ኢላ ምክንያታ መሳበት ፈታወያ ድማ እንታይ ኢሉ ክሳብ ምክንያታ ትገድፍ እንታይ ይገብር ይኸይድ دهري تزانتاريو نوح مسكده دهري كدليو كدت يبلنا صحيك عربنا مخنيتانا نقدف نجرات كيت أبابا خلو مخنيتانا نقدف زيابير زدليو نجرات نبيت عمله نمتقع نعمله نمقلقال مخنيتا قدفو مخنياتو كمتي عدام انتاي غبرو نتي عيتبلا زتبحال مسبلع زيابير دما انتاي غبرو مخنيتا هيبو عدام هيبو كسمعوا هيوانكا انتايلوا هيوانكا نبتمن هيباتو كامرغم گن انتاي غبرو ايدحان كاموت ايدحان كابكابان وصا زيابير جرد املاخي بدحريخا اب رومين تايلو غنا حط كلنا نسو انتاي غبرنا افكرنا نفس وقف مغنيات زيبلو املاح انتاي غيرنا لقد تفكر مغنيات اللي كاني نا املاح انت دا تردي خايو مغنياتو نسو انتاي سلازخونه بزي مغنيتا سلازفكرنا نختعزز مغنيتا اللي كانيو مغنياتو اتدصوا عكاس بزي مغنيتا يتعزيزنا تحت نخبل مغنيتا اللي كاني مغنياتو اتلعو العملة بزي مغنيتا تحت تيلو انتا يجيرنا سلازي حتى كلنا نسو اكندانا تايقبره عبيتنا كنا فكر كنا عزز نبيت عملة كنا عزز مريزنا ينحاب مغنيتا ينحاب نوصع مغنياتو نسو انتا يزقبري بزي مخنيتي افكرنا اسكي ما نالو ريزن زلو ناتوس كتفكر حدا نجر كهلو كالو مش سب ريزن تهبيخا كتأزز مخنيتات هبيخا زب املاك جنا ولد املاك جنا نز نجر نخجبرو بفقر خن ملالس بمأزاز كنا عتو نعملك كنجلجل مخنيتان وصا
ምክንያታት ዘይብሉ ፍቅሪ ነበር ኣይተመክንየሉ ሰባት ባይ ቤት ኣምላኽ ዘይትመጽእ ተይልካዮ ትራንስፖርት የለብለይ ንብለካ ትኽክል እዩ ሪዝኑ ዘይብሉ ክኾን ይኽእል እዩ ግን እቲ ምክንያታ ግን እንታይ ይኮነን ብቑዕ ኣይኮነን ኣብ ቅድሚ ኣምላኽ እንታይ ብሎ ሓቃኻ ክብሎ ይኽእል እዩ ሓደ ግዜ ኣብ ዜና ዝረኣኽዎ ክንደይ ኪሎ ሜትር ክንደይ ማይ 17 25 መንእሰይ እዩ ክሰርሕ ብእግሩ ይኸይድ ኣብ ዜና የርኢ ኣብዚ ዓዲ እዩ ነዊሕ ግዜስ ኣብኡ እንዳኸደ እዩ ዝሰርሕ ዝመላለስ ድሕሪ ግዜ ግን እቲ ነገር ዝረኣየ ሰብ ዝረኣየ መኪና ኩነታቱ ምስ ፈለጠት ካበይ መፅኡ ከም ዝሰርሕ ምስ ፈለጠት መኪና ከምዚ ጊፍት ሂቦማ ማለት እዩ እቲ ሰብ እዚ ካብ ርሑቕ ንኽመፅእ እንታይ የድልየኒ ምክንያት የድልየኒ ክጎይ ኣለዎ ክኸይድ ኣለዎ ክሰርሕ ኣለዎ ሓደ ሰዓት ሓደ ግዜ ድማ እንታይ ይዎ እቲ ዘድልዮ ፋሲሊቲ ተዋሂቦ ማለት እዩ ኣብ ገዛ ርእሰይ ክሪኦ ከለኹ ቸርችስ ትድንጉይ እሞ ተኾንካ ትድንግያ ክላስ ዝቆልዓ ይገለ ይብል ወይ ካብ በዓለ ኢኻ እቲ ምክንያታስ ኩሉ ግዜ ተደጋጋሚ ይኸውን ከውፃእካ ይክእልኒ ኣይውፃእናኒ ከዓ ተባተይ ንኣምላክ ክንዕመነሉ የስ በዚ ነገር እዚ እንታይ ገይረ ኣለኹ ደኺመ ኣለኹ ንስኻ እንታይ ግበር ኣልለኒ ይቕራ ክትብልሲ እንታይ ትገብር ትስነፍ ሰብ ካ ከምኡ ጌራ እሱ እዩ ከምኡ ጌራ ትብል ምክንያታ ከይሃብና ትሕት ንበል ብርካኽ ንበል ኣምላኽ ድማ ዝኽሕስ ኣምላኽ እዩ ስለዚ ኣምላኽ ዝደልዮ ነገራት ካብ ምክንያታ ክንወፅእ ኣምላኽ ይደልየና እዩ ካብዚ ካባ ንውፅእ ሽኡ ቤትና ክማምኡ ከሎ ንርኢና ተመላላሲ ህይወት ኢና ንመላለስ ኩሉ ግዜ ምክንያታ ተደጋጋሚ ዘመላለሰካ ኣዊ እንታይ ዝገብረካ ሸንኮለል ዘብለካ ኣይወፃእካን እዩ ካብቲ ባይታ እንታይ ይገብርኒ ኣይወፃእካን እዩ እቲ ዘሎ ከም ዘለዎ ተቐቢልና ወይ ኢድካል ኢልካ እንታይ ግበር ኣምላኽ ርድኣኒ በዚ ነገር እዚ ክወፅእ እንታይ ግበረኒ ርድኣኒ ዓቕሊ እንተዘይብልካ ኣምላኽ ዓቕሊ ሃበኒ ምፍቃር እንተዳሲእና ኣምላኽ ምክንያታ እንዳሓብካ ካብቲ ኣብኡ ትትከል ኣምላኽ ከፍቅሮ ሓይሊ ሃበኒ ምክንያታ ገዲፍና ምክንያታ እንተዳሂብና እግዚኣብሔርካ እንታይ ይገብር እዩ ይፅበየካ ክሳብ ንሱ ተልዕሎ ክሳብ ንሱ ዕዳውካ ዘርግ ሃፋቢ ምክንያቱ እንታይ ብል ኣምላክ ክርኤና ከሎ ኣነ እኮ ብዘይ ምክንያታ እየ ዘፍቀርኩኻ ኣነ እኮ ብዘይ ምክንያታ እየ ተዓዚዘካ ኣነ እኮ ዓባኻ ነገር ሓንቲ ነገር ከይረኣኹ እየ እንታይ ገይረካ ስለዚ ኣብ መፅሓፍ ቅዱስ ዋላ ታሪክ ሙሴ እግዚኣብሔር ንሙሴ ክፅውዖ ከሎ እንታይ ኢልዎ ሙሴ ኣምላኽ ዓብይ ቪዥን ሂብዎ ከሎ ንህዝቢ እስራኤል ከውፅኦ ታሪክ ዝቕይር ሰብ ከገብሮ ምስ ሓሰበ ኣምላኽሲ ኣብ ኣጀንዳ ኣምላኽሲ ንሙሴስ እንታይ ከገብሮ እዩ ዝደልየ ዓብይ ክገብሮ ደልየ ሙሴ ግና እንታይ ኢልዎ ከመኽኒ ጀሚሮም እሺ ህላውነት ኣምላኽ ሓይሊ ኣምላኽ ምስትናቱ ኩነታት ኣወዳዲሩስ ኣነ ከምዚ ኢልዎ እቲ ኣፍ ዝገበረኸ እግዚኣብሔር ዶ ይኮነን ኢልዎ እቲ ኣውፃዮም ዝበልኩኻ እኮ ብገዛ ርእስኻን ብገዛ ኣዘራረባኻን ደይኮነስ ብቕልፅመ እዩ ብህላውነት እዩ እቲ ትሕቦ ነገር ግና እንታይ ኣይኮነን ኣባይ ቅቡል ኣይኮነን ቅቡል ኣይኮነን ኣምላኽ ብዙ በረኸት ሂቡና ከሎ ብምክንያትና እንታይ ንገብሮ ኢና ስእኖ ኢና ኣምላኽ ንዓብይ ነገር እንዳሓፅየና ከሎ ንሕና ድማ እንታይ ንገብር ብምክንያትና ኮፍ ንብል ነገር
ግና ኣጀንዳ ኣምላኽ ክፍጸም ስለ ዝደልየ ነቲ ምኽንያታ ሙሴ እንታይ ክገብሮ ክኽእል ኣለዎ ክስበር ክኽእል ኣለዎ ስለዚ ምልክታት ኣርእየኒ ኢልዎ ምልክታት ኣርእይዎ ሽዑ ኣምላኽ ምዃኑ ምስ ፈለጠ ኣምላኽ ድማ ከምኡውን ረእይዎ ጊድዮን ረእይዎ ንጊድዮን እግዚኣብሔር ኣተሓያል ምስ በሎሲ ጊድዮን ከ እንታይ ኢልዎ ኦይ ከሙሳ ይትበል ኢልዎ ኣነ ዳ ኣለየተይ እኮ ከምዚ ኢልዎ ከመይ ጌርካ ናባይ መጽኣኻ ኢልዎ ኪዳ ሰብ ድለይ ኖ ኣነ ኣጀንዳይ ምሳኻ እዩ ዕላማይ ምሳኻ እዩ ብሓቂ ኪዳን ዘለና ሰባት ኢና ትሕት ንምባል ምኽንያት ኣይተሓብዎ ንኣምላኽ ንምግልጋል ምኽንያት ኣይተሓብዎ ንምፍቃር ምኽንያት ኣይተሓብዎ ስለዚ ጊድዮን ውፃ ኢልዎ ጊድዮን ካ ተዛሪቦ ነገር ግና እግዚኣብሔር ከም ሓያል ጅግና ኢልዎ ካብዚ ካባ ክንወፅእ ኣምላኽ ይደልየና ምኽንያታ ካባ ሞት እዩ መገዲ ጎደና ሞት እዩ ምኽንያታ እርዲ ጸላኢ ናይ ጸላኢ እርዲ ድፋይ ቤት ማዓሰርቲ እዩ ኣዋተይ ምኽንያታ እንዳሃምና እንታይ ንገብር ኢና ኣብ ቤት ማዓሰርቲ በዓልና እንታይ ንገብር መላለስ ከይተረዳእና እንዳሓሰና ምኽንያታ እንዳሃምና ጥልግልግልግልግልግል ሽኡ ኣብ ቤት ማዓሰርቲ ንኣቱ ኣብ ማዕሙቕ ንኣቱ ሽሙ መውፅእ ንስእነሉ ምኽንያታ እንታይ ይብላ ኣለኹ ናይ ውድቀት መጀመርታ እዩ ኣዳም ክወድቕ ከሎ መጀመርቱ ምኽንያታ ሂብዎ ምኽንያታ ዘይምእዛዝ ምልክት እዩ ክትእዘዝ እንተዘይደልየኻ ሪዝን ክተብ ትኽእል ኢኻ ምኽንያቱ ምኽንያታ ንሓያል ኣምላኽ ንሕላውነት ኣምላኽ ምክሓድ እዩ ኣምላኽ ከም ሓያል ጅግና ኣነ ምሳኸ እናበሉ እንታይ ትብሎ ስኻ ስኻስ ከምኡ ይኮንካ እንትብሎ ምኽንያታ ትህቦ ሓይሊ ኣምላኽ እንታይ ምግባር እዩ ምክሓድ እዩ ስለምንታይ እዩ ኣብ መንጎኻ ሕንፍሽፍሽ ዝመፅእ ስለምንታይ እዩ ዝኸብደና ስለምንታይ እዩ ኢልና እንተዳሓቲትናዮ ኩሉ ምኽንያታዊ ስለ ዝኾንና ጥራይ እዩ ምኽንያታ ናትካ ድኻም ንመን መሃቢ ንኻልእ ሰብ ምፅጋዕ እዩ ተፀግዖ ሰብኣይ እንተኮይኑ ንሰበይቲ የፀጋዕ ሰበይቲ እንተኮይና ንሰብኣያ ተፀግዖ ይኪረኩም ሓደ ግዜ ወደይ ትምህርቲ እንዳብፅሓኮስ ንጎ ቆሪሱ ከደላይ ተደሊኻ ኣብ ቤት ትምህርቲ ሙሉ መዓት ስለ ዝውዕሉ ድሓረይ ዶንጊና ሰዓታት ይዓፅዎ እዮም ገርቺና የንዓፁ እምበር ዓፁ እዮም ሸዓተ ኢሎም ሸዓተ መፁ እዮም ዘብልዋ ድሓረይ ስኻኻ ዶንጊኻ ንግል ኢለ ፈኪረሉ ኣነኻኖ ዳዲ ስኻኻ ከፍ ዶንጊኻኒ ገለ ኢልኒ ኣነ ምኽንያታ ንእኸቦ እሱ ንዓይክበኒ ረሂቦ ብምኽንያታ ንዕብዮም ዘለና ጉዳይ ንሳቶም ድማ እንታይ ክኾኑ እዮም መምኽንያቱ ክኾኑ እዮም ቀሊል ነገር ዶ ይመስል ኣብ ሳሎን ኮፍ ኢልካስ ሚሊ ምስ ደወለለይ ሚሊ የተዓመንን ኣጋጣሚ ኣብ ስራሕ ኣለኹ ብሎ ወደይካ ሰምዕ እሱኻ ይሰምዕ እሞ ዳዲ እሱኻ እንታይ ይገብር ምስ ወለት ኣይ ማይሳ እንድያ ትብሎ ኣበይ ኣለኻ መሰልከያስ ንሱኻ ኣብታ ናይት ክለብ ኣሎ ኖ ኣብ ቅዳሴ ኣለኹ ብለካ ምኽንያቱ ብምኽንያታዊ ዝኾነ ኣተዓባበያ ስለ ንዕብዮም ዘለና ንሳቶም ድማ ከምኡ እዮም ደወስቱ ቅርፂ ዘለዎ ቅርፂ ንሓዝ ደቅና ቅርፂ ዘለዎ ቤትና ቅርፂ ዘለዎ እንተዳ ተበዲልካ እውን ንስኻ ምኽንያት ኣይተሓበሉ ምብዳል ተበዲለ ኣለኹ ነገር ግና
تقرأ زبالة لا يقرأ قبل الكاس قبوي سلازخونا أنا خان تاي قبري كالله يقرأ يبلغ كالله كنا بلو أملا خلالي ناي سلازي خا مغنيتا أتكاد خام تاي مقباري خالصة صقعي أنا يكون كل شو تصلعي خان تاي قبر عمان قيات مغنيتا عنتك يا نسخة قنوع خمسة هونكا كاله جيجا مخانو محباري مغنياتو أدام أي تبلع زبالو اجتيابيرسي أنا قنوع سخادة خا نزيا سبيتي عمان قويس لازم سخايا خا يلو سو قنوع عملات جنان دا يكونا قنوع يكونن مغنيتا نبتغينا نانا قنوعات نخاله زي قنوعات جيرنا نفردو ويكا فردن هبو نغاري زيابير قنعي لازي مغنيتا زلو مغنيتا كل جزي نسخا دخوم مخانكا زغلص بمنصر عملا دخوم مخانكا زغلص أبيت عملا كل جزي مغنيتا تبتوين بك دخوم مخانكا فلت حواتي بتنا حلفو مجدي جي قنع مغنيتا اللودي جيجا مغنيتا اللودي بلالينا عن كيدا يكون أبقد ما أملاح مغنيتا انتا يكون قبول أيكون أبقد ما أملاحين لادنا مغنياتو أنا نسخاتكم ولد أملاحنا أنا نسخاتكم حزب أملاحنا أبقد ما أملاح نهو مغنيتا قبول يكونن سلازي بزم مغنيات كنكيد እግዚአብሔር አይደለኝም ስለዚህ እዚ ምክንያታ ከነወግድ አምላኽ ይደለየናይ ማለት ሁሉ መጽሐፍ ተዳሪኽሞ ወላ ሐድሽ ኪዳን ተዳሪኽሞ እዚ መልአክ ገብርኤል መጪን ማርያም ብስራት ከበስራ ከሎ ብዛዕባ ከበስራ ከሎ ታያት ታጎይታስ ከመይ ገይሩ ኾነ ለይላቶ ታይባቶ مخنيتا قبولي مخنيتا اگر جنا حساب أملاك فتصم سلازدلين هذا نجار كسبر خلاله كم يجري خوري لاد يوحنس كولد كله خاريا كراز دما عبيت مقدس كعاتن كلوس أنس ملاح ما تستايلو كراز يلو صلوتكم تسمع اوي تكراس كان تايلو تزريو نغرات انتاي قبلي ابي سغون ابي سابي زريو نغر تكل مخنيتاي مخنيتا مسحاوه تملعك كان تايبو بدانيتيبو تايلو اتقال كساب زفصم سخان تايت غبريها عباس كتكوني خايلو مغنيتا واتي لونت عملا حيل عملا انتاي مقباري النشاوي ناشو لها تتحطو لها انتاي تبلو لها كاباخاس اززولو كونتاتي عبي تبلو لها كاب عملا كاب حيل عملا حيلها اي امانوني تبلا لها مالتي سلازي زكراش تاغيرو مدانيت يبو كساب تقاز فصم دما عباس كون يبلنا وقتي مخنيتا اندهامنا عباسات كينكو مخنيتا اندهامنا داي كينكو صمامات كينكو تريو دلو مخنيتا زه قلعه صمام كونه كامش يخون صمام يزخون نجر كايا يسمع كان مخنياتو انتي سلازمصه بمخنيتا سلازخيد ماما سمعي كلهم دادي سمعي كلهم سمعي خاله دي خاله زنزره قلل تبلو وسمعي كلهم صمام يونت تبلو نجرات كستفهللك ايخلني ومقنياتو ملا احمد يف اذنو عاطي وهيكون عين مخني نمتقع عين مخني
نمفكار أين مغني نمعزاز أين مغني مغنياتو نسو كينا مغني هابنت كين ناي جنا حط كلهم جنا رحقات كلهم جنا عبسب كي تحسبكم أنا دايجركم عبسبات فنفنات كلهم أنا فكركم سلزي مغنيتاي بلكم كم زناتي مسلو سلزي كلام لا انتايلو كم أنا نبوز مسلكم أي مسلي لهم بزين مغنيتاك تنورو ثم نسيت دمينا يا يتبلو مغنيتاي كونن ما نسيت انتايلو ولا ولدت وي ادميامي سشمون تمسكون يس اتناي دانيال املاخ نسون تايو ياويو انتاي تبلو شو املاخي كاب ادمين لعلى نسخه حيالي خا تبلو زرع نزرع اي تمغني بلو كابت اسشمون ت الزلالماو يا عبي عبز ادمي خا نسو مخروخ غلص يخئل يبلو بمغنيت ايتدق سلو اي 10 شمونتن داغيرا 10 شمونتن نغير يا فايرجيم نو እግዚአብሔር ክትቀመለ ሚና እንደለይ ና እግዚአብሔር ክብርህ ግለጽ ስለዚህ ዮሴፍ ድማ እንታይ ገይሮ ዮሴፍ ኮነ ይሸይ ሰሽው ዓመት ይምሽ እዚ ተጋጊ ዳንኤል ክንለዩ አምላክ ግና ክብርህ ተጠቂሙላ እግዚአብሔር ክብርህ ክትቀመላ ኖ ነዚ ጊዜ ከጣሰን ዝኽእል እቲ ዘምልኾ አምላክ ንሱ ሕያው እዩ ولد دما لك نو بز ادميوم እግዚአብሔር ክብር ክግለጽልና ከነ ወጀሎም በር ከነ መኽንየሎም አይነፍቀድ ስለዚህ አመጽሐፍ ቅዱስ አብ ሳምሶን ሬዎ ታሪክ ሳምሶን ሬዎ ሳምሶን ታይገበር ነይሩ ሾአተ ጊዜ ታይገበር ነይሩ ምክንያታ ይህብ ነይሩ ምሽ ምክንያታ ይህብ ሐሴ ይብል ምክንያታ ይህብ مخنيتا يهب عمودات أنا ما يمريد هذا كم مخنيتا عنده صح نمتجع مخنيتا ينحبل سلزي رومي حموش تشمونتا جنايلو نهنا جنا حتى كلنا كريستوس أبكندانا مويتي معاس رح كلنا معاس فنفنات كلنا معاس أبصلمات كلنا نسو جنا انتاي جيرو مغنيتا كحابة انتاي جيرو أبكندانا موتا سلازي نحن دما مغنيتا قديفنا نا أملا كنسوال سلازي كي عم تايم بزمور نا أخاتراي نملينا مغنياتوس مغنيتا يبلي نا أخاتراي زملا حمامي ساقينا له بتحمام جرنا كاب حلاونات أملا كام مترف كاب تزلخون سخات عبي نعخاقنا يأمن ما أماني هاي قارصني نبالو شو اكتياهير دما نتنا قارت انتاي قبرو يس يلو خان تاي قبر كاب قد أنا بس يوز دانيال دما انتاي لو اتز عواجكو دانيال مغنيتاي قبولي اي تسقدي دانيال قنا انتاي لو إذا مغنيتانا عين تاي كونن قبول اي كونن إذا مغنيتا إذا عملاخ نمقلقال انتاي كونن قبول اي كونن نا عملاخي قنا كم تزلمت قول لمدي عملاخ كم تزلمدني من لمماد كم مقبار عواج انتاي قبرنني دويا بلننيو عواج كامتيو دانيال كا العواج خيدو موت متيو واو هواتي كم مغنيتا انت وصينا حيلنا كدسي كم مغنيتا انت وصينا بيتنا كتاي اب انكلالو اي نمبر اب بيتنا ون اب انكلالو اي نمبر سبيتن سوايا مغنيتا كحابت انتي تكبر له مغنياتو قال املاح انتي له انتو ما نستن سبتكم تاي كبروا ريزن حويلو دي
ይቡዲ ስለዚህ ምክንያታ እንታይ ነብዘና ተዓዘዝ ዝበለ መጽሐፍ ቅዱስ ንስዩ እንዳበልካ ይትንበር ኣብ ቤትካ ሰበይት እንታይ ግበር ቃል ኣምላኽ ደሞ ሓያል እዩ ከበደኻ ንሰብኣይ ሂቦ ሰብኦትካ ንንስትኹም እንታይ ግበሩ ፍቅሩ ሁኔታ ይተሓብዎ ከምዚ ስለ ዝኾነ እንታይ ትበልዎ እቲ ፍቅሪ ኣምላኽ ንሱ ይዓቢ ስለዚ ኣብ ቀዳማይ ዮሃንስ ጉዴ 10 ዘላትን ቅፅል እየ ኣብ መጽሓፍ የፅሒፈ እየ ዘለኹ እንታይ ኢልዎ ሽኡ ኣብ ዮሃንስ ኣብ ቀዳማይ ዮሃንስ ኣምላኽ ባዕሉ ስለ ዘፍቅረና ኢልዎ ኤፌሶን 1:5-6 እንታይ ኢልዎ ብኢየሱስ ክርስቶስ ንርእሱ ውሉድ ክንገብሮ ቀደም መደበና ኣምላኽ ዝመደበና ብዘይ ምክንያታ ይመዲቡና ኣምላኽ ዝሓርየና ብዘይ ምክንያታ ይሓርየና ኣምላኽ ዝመረፀና ብዘይ ምክንያታ ይመሪፅና መምዘኒ ከይገበረ መዐቀኒ ከይገበረ ሕብሪ ከይራየ ቋንቋ ከይራየ ሃብቲ ከይራየ ስልጣን ከይራየ ንሱ ብዘይ ምክንያታ እንታይ ጌርካ ብስምካ ፀውዒካ ንሱ ብዘይ ምክንያታ እንታይ ጌርና ሓርየና ንሱ ብዘይ ሓደ ነገራት መሪፅና ስለዚ ኣነ መን ብምክንያታ ዝነብር እሱ ዓቢ ካብቲ ናተይ ዘሎ ስለዚ ኣነ መን የበልዎ ካብ ምክንያታ ኣይትንበሩ ስለዚ ምክንያታ ኩሉ ናይ ውድቀት መጀመርታ እዩ ናይ ሞት መወዳእታ እዩ ዝተበልዐ ይተዓፅዎ ቅድሚኡ ምክንያታ ከይሓብኩም እንታይ ግበርዎ ቤትኩም ሓድስዎ ሰብኣይ ብርቱዕ እንተዳ ኮይኑስ ምክንያታ የለን በቃ ስካም እዩ ልብኻ ገፊሕካ مبالي برتو حيال مسمى سباي مسؤول الكاس سخات عبي سخ حيال يا خاف قرون زازو انت هاي قبرني حيلا حابني لا خدم ما انت هاي قبر حيلي اتقاك ابر سخا زورده وردت انت مصه نسو يسكملك ምክንያቱ ኣስቴር እንታይ ኢላቶስ ሞት እኳ እንተ ተዓወጀ ኣነ ግና እንታይ ክገብር ክመውት ብሓቂ ነቲ ነገር ጥሒስና ሓንቲ ስጉምቲ ክንህብ ከለና ኣምላኽና ድማ እሙን እዩ መጎስ ኣብ ግንባርካ ክብሪ ኣብ ቤትካ ፍልጠት ኣብ ደቅኻ ሰላም ኣብ ንብረትካ كوني ዝኾነ ይኹን ኣብ ኩነታትና በመክኔታ እንታይ ነግበር sometimes ደኺምና ትመጽእ ሰዓት ክትንብርከኽ መክኔታ ተህቦ ሃይለኻ ድማ እንታይ ይገብር ይደክም ሽኡ ነቲ ክትፃወረሉ ትኽእል መፃወር ትስእነሉ እግዚአብሔር ግና መክኔታ ክሓበ لك شفتنا بوزو خونه خيلي أملاخي كم تدانيال كأمانك تأمن له sometimes بحرنا بحركم من كم كيرو مغنيتا نهب يس بيتك بحري كم زي تبل بحر خاخ كيرو زخيل أملاخ عبي بحري فوق خوني خيل عبيتي بحرنا ብዙ ነገር ስለዝመጽእ ካብ ቤትና ካብ ኩሉ ዝናይ ስለንመጽእ ወይ ባህሪ ገለና ምክንያታይ ንሓበሉ እቲ ኣምላኽ ዘደልዮ ነገራት ኣብ ህይወቴን ኣብ ህይወትኩምን ንኡ ንምምንቃስ እንታይ ነግበረሎ ሪዝን ኣይንሓቦ ብምክንያታይ ነንበር ንሱ እንታይ እዩ ሓያል እዩ ንሱ ብርቱዕ እዩ ንሱ ካብ ኩሉ ይበልጽ ታሪክ ዝቕይር ኣምላኽ እዩ ዘለና ስለዚ ኻ እንኪላሎ ንብል ዘለና
كم تزبالكم يو مغنيتا أب حدا أنكل كتنبر تراي زجبرك أبي أبا أبي أبا ما أس أبا يراكم يا حدا جزء وليس تكيت في الناس أي فلت كوني له كم تيما كنا خزور تهيدا يا عم قبل أسي فتوم يعني عميز فتوم بوليس ريزم صاحب كوس تريزن كأبي وبو حاجة تكيت حاجة ما كانت صباح تفلت إلني ما تريزن كجرفك يقلني بتصيت على اللوا مالتي أدمي الكع كم دليت كع خير كع مستسبع بركع شو صار أي تاي خجبري خالي كسبع بركع يا خالي مخنيتين حابل حبوي تتأكم اللي بلوه حبيتي سخا تتأكم بلوه حمنا براين سخا كبر بلوه بز عينت نجرات كملالس عيدلن بلوه بحق هيوتنا كأنببي بحق بيتنا كأنببي بحق زرقنا أنتي خجبري كأنببي تكبر أداونا أنتي خجبري كبزه عبد خام كنوزينا عبد خام ننبر زلنا كل جزء مغنيات عاو سلنا خاوني كله هيوتنا انت تريوس مغنيات عاوينا أنا أكيد طعمي أنا مغني كيف زحلكم ملاحظني على أستراليا دا قلت الله يناتنا نايت كلاب حديرهم تمرتي مازون جي صباحيتها تمرت مسكالوس مامر نتيوم كلا زي مازوس تحون كادي مزا خيلو إذا عدابرو مغنيتا وكو يكون بحق يبلكم الله عبيتنا بزي مغنيتا نقبيو كنا عاد خوني مساتهم كا نتزقوا على وين كنا قرنا سارة بقى تبالي فانيرو خمس جرنا اتويلو كلا يمت ساحة ديس فانيرو حاسان يرنا كيتو تقبل بس يا سخخة فانيرو بحال بوينا بكرنا هلا فيها هذا شمازيا أبي كيرك أديت حميمة وكيا خمس جيرة ترشي قلة أدي حميمة دي مسوم يوكا ويلا حاري تايلو سوم كان تايلو ممر مساني أمسي أيلو مغني تاي تحوو ريزنو يكونن تخكل كوا يكونن واتي بخمس خلنا عبي بتتخكلنيا فوسكم فوس أملاك فوس كويدا ليناي جدكم دخيما له أبتاز دخم كوكو زيابير كفوسني كمو ديكونا كاسبيتخا كذب أبيلكا نبزات سجرة مش مغنيتاتها كونا تنقر فوسخا يخون عبيتك أكيد كبانكا سبيتخا لألا أبيلكا ويلكا سبيتك يرأي بزيان تايقبر مغنيتاتها يا قطع من دي قلت بل ويكابتع قامبلن تبليخا وي حدا دخان دي عم تاريخي ببقى مسكيناي كم زجير ماني تاوي تخون أملاك فوسنا كم زخين الله تخيلك تصلي إلي تخيلك هتصلي إلي نسون تاي قبري كاسيلو مقنيتات تخين كاخان تاي قبر دا صحابة تاي قبر يفانوك نابي نام هركان عصنانات اتوك بيتنا خيتبلا دقنا خيتبلو انا خيتبل انا كابز النوصا እግዚአብሔር ዝረዳ አምላኽ እሞን እዩ ከም አምላኽ ዝበለ አምላኽ የለ ንሱ ሓያል እዩ ንሱ ዘላለማዊ እዩ ካብቲ ንሓልፎ ንላዕሊ ንሱ ይዓቢ
ካብ ኩነታትና ንሱ ይዓቢ ስለዚ በዚ ኣምላክ ክረዳኣና ይደሊ ስለዚ በኣክውዴ ብዘይ ምክንያት ከነፈቅር ኣለና ብዘይ ምክንያት ክንዕዘዝ ኣለና ብዘይ ምክንያት ምህረት ክንገብር ኣለና ምህረት ከም ዝከብደና ምክንያታ ክንህብ እሱ እኮ ይበዲለና ንብል ከምዚ ሓደ ክፀድፍ ይደሊ እሞ ትንኪም ሰበልካዮ ይወድቕ እሱ እንተዘይደፋዓንስ መን መፅደፈኒ ይብል ነገር ግን ስለዝተንከኻዮ ፀዲፉ እምበር ኣቐዲሙ እንታይ ገይሩ ፀዲፉ ይፀንዩ እስኻ ግን ምክንያታ ኮይንካ ኣለኻ ማለት እዩ ሓወይ እከይ ፀዲፈ ፀንየ ኣትካ ጌጋ ኣይኮነን حكيد أبغى باركين مكينة يا حرم خامو تيوم قنعت مقنية أنت يجبرو تليفونه صحيفه سوري مكينة حريمة يلا خيله تيجبرو تك ملكة بزده ولنا تم سوات عمله زداليون السيو زيابير زداليون السيو شو السخامس متحاسي مرتب له عمله تابق مالتي مقنية حيونا أنت ينكبر ስለዚ ኣምላኽ በዚ ይደይና ብዘይ ምክንያት ትእዛዝ ኣምላኽ ከነኽብር ይግባአና እዩ ትእዛዝ ኣምላኽ ምክንያት የለይካኒ ቃል ኣምላኽ እንታይ እዩ ቃል ኣምላኽ እንታይ እዩ እወንን ኣሜንን እዩ ቃል ኣምላኽ ብሙሉኡ እወን ኣሜን ጥራይ እዩ ከም ዝግበር ኣሜን እሺ ምክንያት አይብሉ ስለዚ ኻ እቲ ፈዋሲ እቲ ባርያ እንታይ ኢልዎ ጎይታይ ወደይ እንታይ ገይሩ ለይልዎ ሃይሙ ለይልዎ ዳዕረይ ጎይታይ ሙሳኻ ኸይድ ደብለስ እንታይ ኢልዎ እቲ ባርያኻ ኖ ኣብ ቤተይ ክትከይድ እንታይ ኮንካ ንስኻ ብቑዕ ኣይኮንኩና ነይልዎ ሓንቲ ቃል ተዛረብ ኣነ ትሕተይ እንታይ ኣለዉ ሰራዊት ኣለን ነቲ ሓደ ንዓን ተበልኮ ይመፅእ ኪ ተበልኮ ይኸይድ እሙናት እንታይ እዮም ይፈልጥ እዩ ስለዚ ስጥራይ ተዛረብ ኢልዎ ከም ቃልካ ይኹነልካ በሎ ይብለና ስለዚ ቃል ኣምላኽ ኣባይን ኣባኻትኩም እወንን ኣሜን ጥራያ ብኡ ክንቅበሎ ኣምላኽ ይደልየና እዩ ስለዚ ብዘይ ምክንያት ንኣምላኽ ከነቐድም ይግባአና እዩ ኣምላኽ ነቐድሞ ብዘይ ምንታይ ምክንያት ካብና ኣምላኽ ስኻ እንታይ ግበር ቀድመኒ ንበሎ ንሱ ክቅድመናይ ነገራትና ክጥዕይ እዩ ስለዚ ብዙሕ ሓሳባት እዩ ዘሎ ምስ ግዜ ከይሻመወኩም ኣምላኽ እሞን እዩ ኣዋተይ ካብ ዝንውፃእ ኩሉ ኣብ መፅሓፍ ቅዱስ እንተዳእሪናዮ ምክንያታት ዘይህብ ሰብ የለን ነገር ግን ሓይሊ ኣምላኽ እንታይ ይገብር ይህይል ከምቲ ዝበልኩኹም ኣዳም ይሁን ኣታ ሉቃስ ዝበሎ እሱ እዩ ሉቃስ ዝበሎ እንታይ ኢልዎ ንጉስ ድማ መንግስቲ ኣምላክ ከመይ ትመስል ኢልዎ ዋተይ ከመያ ማዓፆ እንታይ ኣላ ተዕፀው እያ መንግስቲ ኣምላክ ከምዚ ትመስል ኢልዎ ንጉስ ንወዱ ዝተዳለወ መርዓት ትመስል ኢልዎ እዚኦም ሰባት ግና እንታይ ኮይኖም ኩሎም መምክነይቲ ኮይኖም ኣብ ካባ መምክናይ ኣይተተው ንሱ ካባ ናይ ውድቀት ስፍራ እዩ ናይ ስንፍና ቦታ እዩ ስለዚ እቲ ንጉስ እንታይ ኢልዎ ኩሎም ምክንያታ ምስ ሓብዎ ማራፂ የለን ኣምላኽ ሽፍቲ ገይሩ ከይከደ ከሎ ቤትካ ከይተሰባበረ ከሎ ቤትካ ከይዓነወት ከላ ደቅካ ከይተበታተኑ ከለዉ እንታይ ግበሮ እንታይ ግበሮ ምክንያታ ገዲፍካ እንታይ ግበሮ ዋላ ተበዳለ ከለካ እንታይ ግበሮ ፀግኖ ንሱ ሓያል እዩ ንሱ ብርቱዕ እዩ ሉፃ ካብዚ ኣንኬል እንታይ ነግበር
እዚኦም ዓዲ ዘሰልችናዮም ነገራት ኣሎ ምሽ ቆፀር ሓበሻ እንዳበልና ምክንያታ እናሃልና ወፂ ሲኢና ኣሎ ገለ ውራይ ትኸይድ ከምዚ ሽዱሽተ ዝተባህለ ትሽዓተ ትኸይድ ምክንያታ ተባልኻ እጅ እንታይ ንግበር ማለት ሕዋተይ ካብዚ ካባ ንውፃእ ድኻመ ይበቃ ሰብ ኣብ ድኻም ከም ዝነብር በዚ ንፈልጦ ማለት እዩ እግዚኣብሔር ይባርኮ ክንፅለይና እስኪ ህይወትና ንእሽተይ ደቂቃ ክንሪኣ ኢና እሞ ብኣ ክንውዲ ኢና እስኪ ንስኻትኩም ትፈልጡ ኣምላኽ ይፈልጥ ከመይ ከም ንነብር ኣምላኽ ይፈልጥ ንልቢ ነፍሲ ወከፍ ዝፈልጥ ኣምላኽ ኣሎ ሕዋተይ ነገራትና ክጥዒ ቤትና ክጥዒ ህይወትና ብሓጎስ ክትነብር ሰላምና ምንታን ክበዝሕ ሓይልና ምንታን ክሕደስ ተግባር ኣድዋና ምንታን ክበዝሕ ሕዋተይ ካብ ስሪዝን ንውፃእ ወይ ድማ ነቲ ዘለናዮ ንኣምላኽ ምእማን ካብ ውፃእ ዓቢ ነገር የለን ስለዚ እታ ቃል ኣምላኽ እንታይ ኢሎ ወጎይታይ ዘይምእማነይ ደግፍ ኢላቶ ኣምላኽ ዘይምእማንና ክድግፍ ጥራይ ኢልና ንእድም ዕዳውና ናብ ኣምላኽ እሱ ክፍውስ እዩ ንሱ ካብቲ ዘለናዮ ነገራት ይዓቢ ካብ ዕድሜና ንላዕሊ ንሱ ይዓቢ ንሱ ኩነታት ኣይግድሶን እዩ ምክንያቱ ሓያል እዩ እቲ ጥበብ ዝህብ ኣምላኽ ምሳና እዩ እቲ ሓይሊ ዝህብ ኣምላኽ ምሳና እዩ ሕዋተይ እነምልኾ ኣምላኽ ንሱ ዘላለማዊ ኣምላኽ እዩ ንሱ ድማ ኣብ ምክንያት ኣይነብርን እዩ ንሱ ብሓይሉ እዩ ዝተዓማመን ብክብሩ እዩ ዝተዓማመን ንዓይ ንዓኻትኩም ክፅዋዓና ከሎ ብገዛ ሓይልና ተዓማሚኑ ኣይኮነን ፀውዒና بجزء كايدانا تعمامينو أيكونن تسوعنا وينعين أخذكم عامينو يكونن تسوعنا نسو برأسي تعمامني سلازيخا كريستوس قبلوه زي دليو كل مغنيته حيبومو ويتاي كما جرنا يلمو مغنيته جنا نعم زلالما وطفعاتي زبصحكا نعم موتي زوستك حواتي كم مغنيته وسينا بتزلنا يوندا تعمامنا نعم لخنا عندنا جرنا كنكيد من تانك فوز من تانك نحيل من تانك نبرتع سكن ايش شيء جزار اسنان رايه كودي سلازي يوحنس 13 تايلو أملاح بتحاد ودو زعمنا كلنا يزال على مهوت ما عندك راكب مبر كي تنفسن ودو بجا كساب زف كساب كندزنا على مفكرة عين أخذكم زف كرا كساب كندزي مغنيتاك يا حابة أنا نسخاتكم دما ملاش فقرينا نفقرو خنقلز كاب جزار اسنا وسينا عب أملاح حايلك نعمن نسو ندخامنا يفلت كاب كلنا قرنا معكو وصعنا سلازي عبو من تانك خبر نسو عب كله من تانك خبر كاب زخنو وصع أملاخي دلينا كابزي مع أسرت كنه صع أملاخي دلينا نتقن كنبلو نتزدخمنا يو دخمنا كنبلو
دقناهم بزي خنعبيهم بزي مغنيتها خنخيد أملا أبقدم أملا مغنيتها قبول أيكونن نالبات أبقدم سب قبول خوني خيليو زيابير قنا يفنفناي مغنياتو نحيل أملا مخحديو مغنياتو نخاللنت أملا معقاتيو كألنت أملا من تانك قهدا بيوتنا نسي نقر كنا وقد أملا خيدالينا مغنيتا هيمنا نعملاخ نسخا يتخيلنا خان بلوت لنا نسو يخيليو نسو يخيليو نسو كفوس يخيليو أنا قنا كان مغنيات هوت من اللاس كبكي لكم قاعدة تقولوا ناخي فوسي فواسي سبات نخرسوس نقبلوا مغنيتا هيو خيقبلوا نجر قنا تمغنيتهم صباح نقول انتا يقبرني قبولا يكونن شيخ نصلينا لك على أملاخ انتايلو عم وداتها جزية مغنيتها من تان كسئليلو نسو مسكر كونه صباحنا قوسم مغنيتها يقولون مغنياتو رسوس مسيح سلازي أبي يوحنس 15 إسران كلتن تايلو أنا مسيح انت زي نقرأكم اليوم حيت مخونكم نيري حجيقنا انتايلو حيت اتكم مغنيات انتاي يبلون مغنيات يبلون يلو ودقتنا مغنيات يبلون سلازن انتايلو انا مسي انت زي نقرأكم نيري يلو حيت اي مخونكم نيري يلو حيت زخونكم حجيقنا حيت مغنيات يبلون يلو مغنياتهم انا مسي نقرأكم يلو واتي هلنا وشنا كرتا مغنيتاي نحبو منفس قدوس كي عقتنا يو السولة الكبلنا يو تلزي يسوس عبتنا موداتا فردي سبات بمغنيتا كسقروا خمزي يخلو عصبيق تزاريبي حبو نعي يفوس نحواتي يفوس نبيتي يفوس نبيت حواتي يفوس عبو فوسي اللي نايو فوسي اللي نايو حواتي سمحن كل اخوانا كايك اللي مغنيتها يكون النسو تلزيك علام له حواتي لو نفساتكم انتان كي تحللي لو نتجمار امنتكم دمدامي امنتكم زخوانا يسوس تقمتي لو مغنياتو مغنيتا خيكونكم انتان تأقلقالي يكونن عنكي فقع مغنيتا نسا يكون كاني هبقد ما أملح مغنيتا خونا يكلم نسا 5 جيرات نلكم مغنيتا يتحابوا مغنيتا قبولا يكونن مغنيتا عبيت مع عصرتي زادوكا حبس ألماتي زنبريكا هايلا أملح تحدي خازلخا مهرات منتان كي تقبر مقنيتات تحب منتان كي تفكر مقنيتات تحب نعملاخ نعيو عملاخ منتان كي نقلقل مقنيتان نحب نسوقنا بقدم عملاخ قبولا يكون وهاتي بزنا قرزي هيوتنا خنقانيو بيتنا خنقانيو مسعينا خنقانيو عملاخ يدلينا أبو حجونا مسكنا كالنا بقال كاس لتزارب كانا إذا قال زيك زيابير هوي أبي هوتنا كفري 3 6 ميت كفري بمعزازك كنا خبرك بزي مغنيتانا عخا خنا قلقل أبو
ንዓይን ሕዋተይን ክድግፍ ይጽልይ ኣለኹ ብምኽንያት ሰባት ብምኽንያት ነገራት ሂብና ካብ ቤትካ ዝተረፍናዮ ንስኻ ምሕረት ክትገብረና ንጽልይ ኣለና ኣቦ ብዘይ ምኽንያት ንዓኻ ኸነፈቅር ብዘይ ምኽንያት ንዓኻ ኣሰር ጽድቅኻ ክንከይድ ንመንግሥትኻ ክንተግህ ኣቦ ፈውሰና ንስኻ ካብ ኩሉ ተዓቢ ካብ ኩሉ ትሕይል ንስኻ ኣቦ ንርእስና እንዳዕሸናያ ከይነብር ንርእስና እንዳታለልናዮ ከይነብር ንስኻ ደግፈና ኣቦ ቦስ የድልየና እዩ ሙድንጓይ ንዓኻ ምኽንያት ኣይኮነን ንዓይ ግና ውድቀተይ እዩ ዘይምእዛዘይ ንዓይ ምኽንያት እዩ ንዓኻ ግን ምኽንያት ኣይኮነን ዘይምፍቃረይ ንዓይ ምኽንያት እዩ ንዓኻ ግና ምኽንያት ኣይኮነን ኣቦ ፈውሰና ጸግነና ኣጥዕና እግዚአብሔር ሆይ ትውልድ ኽጥዒ ኣቦ ሕብረትና ኽጥዒ ኣብ መንግሥትኻ ትጉሓት ክንከውን ከምቲዮም 5 ደናግል ብምኽንያቶም ዝተረፉ ከይንተርፍ ኣቦ ደግፈና ኃይልኻ ዕጥቐና مستوى أبزحنا ነገር ኩሉ ስምካ ይኽበር ንስም ኢየሱስ አሜን